تمساسالي زي بالك أمونغو أمالختي خمخا أدبل أملاخ يلن هاليلويا كله بجزية تدريخو يحلف نبره خوينو خاي سهاجن زنبر كان زلو خان بحجد ما تنبر هياو أملاخ هياوان زال ألماوي أملاخ أبزفان كاتنبر أرى تمسكن نفسي دايما لا تعبيك الله بقى سبب دلي بقى دلي تمالي تمليسه أي تمالي هوتين عهب زأخليو نلومي أمنت أي تمالي زا ساقر كان نلوم معلت أمنت كوينوني هاليلويا صباح دما سحق هاليلويا صباح دما أبا أخاي تمتا هاليلويا صباح دما أباها تسفالو صباح دما أباها تسفالو نتي أمنت زقبرو هاليلويا نتي تسفا بق هاليلويا كم زلوا هاليلويا أيفرحني سلة صباح أبو ندس خلخني تمالي أسجر كان نديخا لومي خميجير خطارات أركا نتصبح أس خميجير خحاميكا نسخا كوي تحمني هاليلويا حبي أملاخ نايزل العالم قدوس يسوس بمحرت كازل علكاني هاليلويا كاب حمد على الكاسب تجبر هاليلويا كابي كمزل علكاني فلت إيه هاليلويا تمالي يا يرسعوني أي كحدوني أبيني ري فلت إيه كاب حمد على الكاسب تجبر هاليلويا سبزن عقو نسبزن عقو هاليلويا نعي ندربيتي نعي بق سبز رسع سب غير كاني هاليلويا أرسم كاي بارخ تمسجن أبو تمسجن كم يجير موزخي قاطركو خيد كم يجير نزخي حسبكو خيد هاليلويا يسوس تمسجن نتي كم بتصقا زرخبكو محرتكا شلل ايبلوني هاليلويا بخرناي بمغبي اشطوني بخرناي بزتحلف نجار ايلوطوني قويتا نتي ذهب كاني بخرنا هاليلويا نتي ذهب كاني مسل ولدنت نتي ذهب كاني ناي محرت زمن هاليلويا اللي بلالك اللخو نفسي تعبيك هلا هاليلويا تمسجن يسوس تمسجن كمي جيرا نفسي نزي شللي لاخد حلفو كمي جيرا نزي نعين تقع سب هاليلويا أزمادا درسعوا أبي يلا أبي كم زنبرة دفلتوا سخدوا بالكه نفسي دقيف كاب محرت هاليلويا كين عكاني أبي لا دربيتي لك هاليلويا تمسجن يسوس كم تين داويت أبو كوازر السعو بك أنشتي قواسا كومي دفلتوني يا أبو اسخاقن بخوم يتفلتوني خانيركا أو كاستمور وارميه الكايو هاليلويا أو بك نقوس كم زخونا أبو يفلتني نيرو أما منبر نقصنا خوينو خفارد فتسي محاسب ويفلتني كلهم حواتو درسعوه نشتي قواسا هاليلويا تزقر مني كبرخا أمنا من تيخا تقلت هاليلويا أبدخو مات بك هاليلويا أملاخي كما يزبلك أملاخي خا كاب طبيبان كاب فلاتاتينا تمارا مرتينا زحابا أخايو فلتات نقففت عسا قليت كايو هاليلويا نقواسو تورا إخايوم هاليلويا نقواسو تقليت كالوم هاليلويا يسوس هاليلويا تمسجن أزي كله محرت كايو أبوي هاليلويا كاب حمد على الكاسب تكبر يسوس كميلة مخالفو نزي أيكون الليني أبو هاليلويا أم مدري سددت هي أبزي نايسب هاجر هاليلويا أبزي سدت والتا زخون كاني كم تينا أبراهام أبزي مدري سدت كأني والتا خاسب الكايو والتا نتأك عن زخون كان أملاخ سمكاي بارخ يسوس نرأسي بزيتي دلخخ هاليلويا تمسجن يسوس تمسجن أبو هاليلويا تمسجن نفسي ما أنتي كتزمر الكاسق كي تبلسي بمحرتك هاليلويا صقعتك كاني هاليلويا دستعتك كاليل كاني هاليلويا تمسجن يسوس هاليلويا نفسي ما أنتي كتزمر الكاسق كي تبلسي كل يفتحك هاليلويا دستا زعتك كاني أملاخ سبكا يبارخ أرسم كعبير له أرخم يزبل كأملاخي هاليلويا Thank you Jesus
thank you نعي كم بدلي كم تخفق قبري كد كانن أفرد كانن كم تنتا كزمو زرخبوه إنها تذيئة لومي إيد كفنج رخيبنا كزمو رخيبنا مسبلوه أمو تحت أتي بلين زبل سي أمني دربي الله الوم هاليلويا كم يجيرهم كدربي الله يفلتوا عندهم نفسهم بحلن أم تقطعهم كم ودم ما خيرهم بين آتيهم كي توهلو بزي آتيهم كي توهلو كسستي أفي أبيد الله خسست خيلوا هاليلويا اندعي إلى تو اندعي بك اندعي أبي كيرم اندعي كيد بلا أنا ونا فردكني لوان نفسي بمحرة فاني وهاليلويا دقيم كي أيتبدلي لوا هاليلويا تمسكن يسوس لومي حدا نجر كنا بارو إنا هاليلويا لو معلتي حدا نجر كنفانو وإنا ملالينا زنبره اتحمايت دي خطبها لي اتحمايت اتزواريت لومي ادراش شاخي او ايكونن لومي ناب كبر تساغير كيخي هاليلويا اتامن زرا اندا تبهاله تفلط نيرا كافتا ساعتني اون كافتا ساعت كافتا غيزيتي اغن بخبر تتكيو زمنا هاليلويا ناي قري قبي بقى قروي قبي ناردو سامص ياسيراتو هاليلويا كبور نجر هاليلويا اب كبور نجر طرح خاطر كبدر حج هاليلويا افتز نبر كاي بوتايت ملسنيها كمتي اتعور هاليلويا اتاود داويت بقى محارني لو متقدر هاليلويا سقبل لومو سقايت بل لومو على سقايت بل خصاب تفوسي هاليلويا سقاي بلني ود داويت بزند حلفه خمي غير سقبل لوم بقى حدش نجر يدليو كري يدلي زسبزي هاليلويا انت ايك جبرل كايلو هاليلويا كري لو بيت ايدلين ورق ايدلين بقى كبري حبتي ايدلين كري يدليو منفساو نجاري حاتي تحواتي قدم حجي ابي ووتو استماقيرو اكسبرينس غيرو زي فلت مرأي دليو هاليلويا لو معلتي مرأي هاليلويا كري دل لخو لو معلتي كابتي زلامد كوت لممد دغغموشي ووتو وصي هاليلويا كري دل لخو ابو هاليلويا انتي فوس هاليلويا انتي لبي كفت هاليلويا لو معلتي كري دل لخو كمتي اتسباي ود داويت اند حلفه خمي غيرو سقبل كخونلو ابتدقمطلو ابتدلمنلو او خونا يدلين كيدو وصي بحيلي بقى سقبل اندابلو لومي خونتات كا سقبل بلكا ترالو سقيتبل افكي خفت مرأي يخون موصا يخون محلاف يخون نمنتايس ود داويت بز حلفالو منفسو ابزلو هاليلويا منفسو ابزلو يحلفالو كمي غيرنا سقنبل هاليلويا اند عوركو خمي غيره ديري كمي غيره سقبل كريدل لو ابولو معلتي انتي تخفيتو ابرسي كفرد دلي الله ابو مصحف غزا رسي كنبب دلي الله هاليلويا قدم حجي كنا ناد اكبكو اب ايدي انداواطاوط كلو معلت ملس الله هاليلويا لومين نفسي كري نغزا رسي كري الله معلت دلي الله ابو يعينت وشت لبيك فت هاليلويا يعينت وشت لبيك فت هاليلويا نسخا اند حلفكا دغي معواري كوني بهوتي دغي ما واي ركبني هاليلويا اتي كاب اديو جميرو كاب كرس اديو اغارا اداو بقى اداو زلمس اغارو زلمس استولد سبعي افتا صبوت دغه خوفيل لمنيرو نشعو مفتحي مسلو نيرو نسي كون زدل نيرو كاو هو صحلف نيرو افتوش بيت مقدس كاتو نيرو افت كبري كاتو نيرو سلازي يدما نتي سبز دربيلو سناتيم دي كونسي محرات كبر املاح كرينير وهاليلويا لو مدما انا افتز نبركو ايركبني لو معلتي اشرورون دبلكو زحمم بقى تيك كير زغبركو كحمام لو معلتي تشاو بلك الله اي فلصكاني بلا الله بقى شكورديو تنكباخيبي شكوردي بقى شكوري اندابلكو الرجي جاي اندابلكو لو معلتي تصال الله هاليلويا اي كان خانني خبخا زي مصحاب غويتا زي مص التخلي سور سدد اب هيوتي اي كان خونوني هاليلويا ازي كفو بحري اندابلكو اي كان خونوني انا حراق اندابلكو اي كان خونوني نو انا نخوم يكون مصي ابز مدر زي هاليلويا بقى نحمام اشرور خبلاي مصاخون نتخفو بحرياتي كان خان اي مصاخون هاليلويا لو معلت رأس مقطع كون تصلي الله رأسنا حسابنا بقى
كنقاطاطرو لو معلتي اصلي الله سغا صط كبل اصلي الله هاليلويا لو معلتي اتدفلطني ملاليه لو معلتي مخدو الله هاليلويا تسي حلف الله ود داويت بز حلف الله ابزلو منفسو هاليلويا كرد أكي كرد أني متيلو هاليلويا نسو هياويو كرد أنا بقى هاليلويا سفتاويو هاليلويا أبز نبركو أي قمتني أبتزل حلحنا أي قمتني أبتزد كمان أي قمتني لو معلتي موف قبر الله لو معلتي نقص الله بأمنة هاليلويا عيني عويرو خلص قايبلني كف قايبلني بحمام دا تسعى أخص قايبلني حلف كبلي نابت خبري نابت يداو بك بتي يسوس حلفو دلو قودنا خخيدي أبت قودنا أمنتك مرشي هاليلويا بشي يسوس كريستوس ياوس منفساو نجر كخون حتونا تقلي الله لو معلتي كاب قصا قصوتينا كاب ورقي برور كلنا تيونا اغزيابيهريو منفساو نجر يشجرنا نحنا منفساو نجرنا خفتح اللو كلنا تيو هاليلويا ورقي انت خونا ناتيو برور تخونا ناتيو جنزب تخونا ناتيو منفساو نجرنا جن كفتح اللو هاليلويا يمت أترى الله نابتي كبري عبك نابتي عسبي عوت هاليلويا لو معلتي هاليلويا زحزن نجر لو معلتي يخحدو الله هاليلويا عمي لو معلتي مالتي كوينو هاليلويا مالتي كوينو تصلي الله كم تتعور سو عايز جبره اتقدر الله هاليلويا منفساوي نجرك فتح تصلي الله هاليلويا انتي كخفت تصلي الله هاليلويا برخت نخون محبري تصلي الله هاليلويا اما حبري برخت كخون اما حبري بك هاليلويا اب هيوتي اب غزاي ندقي هاليلويا قويتا تتقاملي يسوس منفساوي شجري منفساوي معواري هالو لو معلتي يفوس بلا الله يفوس هاليلويا انه انتايلو اب يعقوب انتايلو توم ابغزار اسم زفرد كوناني يبلو من يلو اتي نساب زوات او تغنا كونيني ابرسو يكبيلو لو معلتي كوناني زاكمنا ابرسنا بسنك زي متحتنا بسنك بوطواطنا غوندي اب عيننا خلو بسرنا يبصاينا لو معلتي اصلي الله خابز نجر زخنا غفدلي الله غويتا رداني غويتا رداني بقنعنا خملالس مساخا يكون مسحواتي بقنعنا خملالس هاليلويا لو معلتي رداني غويتا رداني غويتا هاليلويا مالتي كوينو هاليلويا يسوس سقبل يلومو سقايبلن يلسخا نعم صويلون بك يسوس كو خمسة بايكونن تبهريو يسوس كو خمسة بايكونن هاليلويا امصو ليلو انت اخ ادليتك انت اخ غبرلك يلو هاليلويا اسو دما كريلو مرأيو نيرو شجرو كاب سارفايفين هيوت كوت صداليو كاب سبز تخوبلو هيوت نابراخ وت صداليو هاليلويا لو معلتي إدام برو كم زلوا نخبرو إنا إغزابير يمسكن جنا بعلنا سلف ديليفرانس كنا مهار لو معلتي أب كلنا أب هيوتنا كابتي كفوق نجرنا كابتي زوحت أنا كابتي زعت أنا نجر بعلنا خلنا نقف هاليلويا كم عيرت من اللي ممادك متصاب هيوتنا تسألي علىهم مرأي كون أنت خامس خفت شعو تري شعو دمه تصبقون كفون تفلالي حصرون كبرون تفلالي نتي قدس تبلو نتي رخص دما رخص يلك ايتتنكيون اغزابير يمسكن انت خان دحر زيري او بقات مسومي خا مستوم علماوያን مستوم زي امنو بحدا ندرغف غف نبل كابز خمس ነገር اغزابير يسورنا لو معلتي المحرت معلت مرأي كون تصلي الله اتي منفساو شجري كفتح تصلي الله نعين ابزي زلنا خلاتنا كم حبرت هاليلويا انتنا كخفت تصلي الله اغزابير ابو سبات ريومنا بقى موچنا خچانو هاليلويا ጫው ሙኻና خمقر هاليلويا ጫው አመግበቲ ኻያቶ ዘይ መቂሩ ትርጉም የብሉን ወላ ሓንቲ ትርጉም የብሉን ሎሚ አብዝ ምድሪ አብዝ ኮራፕትድ ዝኾነ ዘመን ጫው ኮይና خنمقر ናይ መዓዛ ክርስቶስ ክንሽትት ዒንትና ይኸፈት መንፈሳዊ ነገርና ይፈታሕ ሎማዓልቲ ይፈታሕ مفتاح يكون هاليلويا مخفات يكون مرأي يكون هاليلويا أبو هاليلويا كاب ناي هيمانوت
لايف لو معلت خوت دالي هالخو ببهلي زعتعته بهلي هايمانوت كل مسار حسيت أني حواتي كابزي زون زنوص هاليلويا حراوت إبناي كريستوس هاليلويا دقيم برعت بارنوت أي تقروني لنا هاليلويا أي نقرنينا هاليلويا بالعام سرقام اللي مسبولو نظام حزب تايلو تبالعام تتقنقال تايلوم كم يجيرو مرقام مسانسي بعلونا برخة تغيروت زوم حزب زي أو ميلوهم كمنا رئيم زبالة حيل اللو ميلو رئيم دمان تاي يدترقوم قوباي ويكا بعراي برخة أي حرسل كانيو أي قرنا الكانيو كم بخون كون لو معال تسألي على الله أي إسرني بعراي برخة رئيم زبالة حيلي أبانا كون لو معال تسألي على الله زي تصعد زي إسر زي قرن هاليلويا نحات زي السما معلوم معالتي فانت إسوزوات هاليلويا هاليلويا أفرقا ما يزعج حيلي أباخي يالله هاليلويا أبا يالله هاليلويا بشم يسوس كريستوس يوسم مرقمكو مسدخامنا تحواوي يسرح بهوتنا أباين أباهم مرقم أيسرحنيو هاليلويا هاليلويا تنقالي زعج أنو دقام يزدقو ما أبهوتك أي كونني بلا الله هاليلويا أي كونني هاليلويا أباخا كم رأيم زبالة حيل الله هاليلويا زي تصعد زي إسر بقى نعانا بستبل كايب زي كيد هاليلويا حيلي كاب أملاخ زخونا هاليلويا ملاليخي هاليلويا تقاقيو سب ود سب كيدو نبعراي برخا كحرسولو أي حاسبني مخنياتو زمت أو يفلتيو نتي ناي زي بيت بعراي نعو بقى خم دليتو ز أساسرو كم دليتو أروع تسعينو زحرسلو لو ما عالتي كم أصلي الله هاليلويا زي تصعد منفس أبانا يالله هاليلويا أبا يالله أبا خلو هاليلويا هاليلويا هبانا الله هاليلويا رقما يزي حيزو هاليلويا عطانا يزي حيزو هاليلويا يسوس لو ما عالتي تمسكن هاليلويا إذا مستير إذا سلز جلس كلنا تمسكن مرأي سلز خونا تمسكن إنه منفساوي نجرنا متحس سلز خونا هاليلويا نتسق زبل الناس سلز سق زبلنا يتمسكن نسيتويشن سق بلابس نحس سلز زبلنا يتمسكن نتي دخام كازري نايت ألمات منفس لو ما عالتي سق بليلنا يا إخزابيري بحرخ هاليلويا لو ما عالتي أي تحزني هاليلويا لو ما عالتي أي سرني هاليلويا دقيم بحد أتاي تحزني هاليلويا تمسكن هاليلويا أبو حجونا مسكنا كلنا أبو يتبارك هاليلويا يسوع سم كان عبيه لنا أرخ ما يزبلوه أملاخ عبي أملاخي خانسخ عبي أملاخ هاليلويا لو ما عالتي دم إخزابيري مسكن كمتي كل جزء مالتنا خوينو نقبره نتحديقنا يدمت أنا مدرخ نتقلينا إخزابيري بارخ قويتا اتقلي الله هاليلويا حجونا يمدري نجر سقاو نجر يكونن منفس هاو نجريو نيرترا نجر منفس هاو حنك اللي تيو قويتا نسخة تفلتيخ نسخة كمي تقبرو تفلتيخ كمي تفتحو نسخة تفلتيخ قويتا إدكاتو أمدري هاليلويا دحان مدري هاليلويا سلام مدري دافق الله هاليلويا دحانا دلي الله هاليلويا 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 أب إرترا سلام يخوني بلا الله هاليلويا سلام يخوني بلا الله هاليلويا أبو هاليلويا تقلي الله حزبي دحان يخونو له بلا الله هاليلويا حزبي سلام يخونو له بلا الله هاليلويا بشم يسوع كريستوس يوسم وسبسب زبالة نجر حلخ زبالة نجر بين جميل كابزي خطب لو يدخل نجر قلنا عهق الليلو هاليلويا إدكات فتحونا مدرنا نجر بشم يسوع كريستوس يوسم هاليلويا بشم يسوع كريستوس يوسم دمنا تاتا زت ألمتو تنقلت عطانو هاليلويا مسويتاتهم يفرز الله هاليلويا مبكوري عطانا ميدنكل الله هاليلويا بشم يسوع كريستوس بسلطان ود أملاخ سلام ناي مزري دلي الله هاليلويا هاليلويا اتدفرس منادقه كنص دلي الله هاليلويا بشم يسوع كريستوس يوسم دسيت وانجيل تخون هاليلويا مدري هاليلويا نعراب تورس هاليلويا نخبابي أب سلام تصلو هاليلويا
معرف سدتنيات تخون هاليلويا دقيم هزبا أي سدد دابل الله هاليلويا هتعناتا أو يعبيو من إسياتا أب عدم يولدو يمرعو يخبرو هاليلويا سدت يبقى عبل الله تميت يبقى دم يبقى هاليلويا بشم يسوس كريستوس يوسم آمين لو ما عالت دم هاليلويا كمو كل جزء كم تنقبرو كزابير مسكن مالتنا خوينو سئلنا سلام الدقاقام ديكونا وي كم زيني هايمانوت سرعات ديكونا خنفتسمسي نولدنا كزابير مسكن كمتي سان أبنا تاوين عديتات زقابرو أمز حق تسولوا بعلهنا وعلى ديونو موسى خلاتن كزابير مبارك هاليلويا كم تنسان جيران زعبيهم ندقوم كم تي بتقبب كم أو جيران نكزابير كفلتو ማንነቱም ክፈልጡ ገረን ዘዕበዮም ሎሚ ድማ እግዚአብሔር ይመስገን ከምኡ ንደቅ አይከዕብ ይጸልይ አለሁ መንፈሳዊ ነገር ከፍልጦም እቲ ጥዑይ ዝኾነ መንገዲ ከርዮም ሎሚ ዓልቲ እጸልይ አለሁ ሃሌሉያ ነቶም ዝሃብካኒ ውሉድ ተመሊስ ህበካ አለሁ ሃሌሉያ ሃሌሉያ ሃናኮ ጸልያ ዝረኸበቶ ሳሙኤል በቃ አይን ሐሰይትሉን ሂባቶ ከም ዘለዎ ሂባቶ ከይትረፈት ሂባቶ ንጎይታ ሃሌሉያ ከይትረፈት نعيك خيبلت لو ما عالتي كلهم اتهم زهاب كانوا ولد كم زلوا نعخابك الله كتقام لهم ابيت مقدس كاي قمطهم الله هاليلويا بشم يسوع كريستوس يوسم كتقام لهم صلي الله هاليلويا هاليلويا እግዚአብሔር ይመስገን አብደቅ አይደማ ሃሌሉያ አብደቅና ቃል እምነት ይውጣ الله ሃሌሉያ ሰይጣን አይበለጸሎም ይብላለሁ ሃሌሉያ እሰይ አይበልበኦም ሰይጣን ሃሌሉያ በሽም ኢየሱስ ክርስቶስ ያውስ ሃሌሉያ አብ ዓዲ ብሩኻት አብ ከተማ ብሩኻት አብ ገጾም ብሩኻት ይኹኑ ሃሌሉያ ርእስን በርጭራ አይኹኑ ሃሌሉያ ዝራአዮም ይፍተዎም ሃሌሉያ ካባኻ ዝተላዓለ ካብቲ መጎስካ ዝተላዓለ ካብቲ ቅብኣትካ ዝተላዓለ ማንም መልሓሳብ ልዕሊኦም አይትላዓለ ሃሌሉያ በሽም ኢየሱስ ክርስቶስ ያውስ ንደቅና ዘተሓሕታ መልሓስ ይትቆለፋ ብላለሁ መንፈሶም ዘጥፍእ መልሓስ ክፉእ ዘረባ በጌታ በኢየሱስ ክርስቶስ ይቆለፋ ሃሌሉያ በጌታ በኢየሱስ ክርስቶስ እነሆ ሃሌሉያ ኣብ ትምህርቶም ብሉጻት ኣብ ዓዲ ብሉጻት ኣብ ዝኸድዎ ብሉጻት ይኹን ሃሌሉያ ይግዝኡ ሃሌሉያ ሃሌሉያ ይስፍሑ ሃሌሉያ يسفحفح هاليلويا نصدق زጨከኑ ውሉድ ይኹኑ ሃሌሉያ ንኃጢአት ጸልኦ ሃሌሉያ ምስ ኃጢአት ሕብረት ዘይብሎም ሃሌሉያ በስርዓታት ካገና ድድበቃ ዝሕጎስ ዝፈስሁ ሃሌሉያ በስርዓታት ካባህ ድብሎም ሃሌሉያ ሎም ማዓልቲ ከምኡ ይኾነሎም ይብላለሁ ሃሌሉያ ሃሌሉያ ሰይጣን አይበለጸሎም ሃሌሉያ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ሎም ማዓልቲ I break any addiction كابدكنا هاليلويا كي تردهم زتلامة مدوه نحن أبتك زي دخامنا دي أبتك أسنا زرقوز كرداد تسأل أي استخلو بشم يسوس كريستوس يوسم سعري كم زمكوسي منكوس الله هاليلويا بقيتها بيسوس كريستوس كفوق من الممات كفوق محزنات هاليلويا أنت هيلوك الأملاح نتي تبقى له كفوق له مارسنس تبقى له مار أنت هيقبر إله يتصفوا إله هاليلويا من الممادهم تطبق تمرتهم زطفق محزنات عركي محزالهم معلتي بقيتا بيسوس كريستوس يرحق الله هاليلويا يرحق هاليلويا فتصم صلئ يخون هاليلويا اب كم زبسلو بعروخ محازا فتصم صلئ يخون بزي ردኦም መንገዲ ፍጹም ጽልእ ተከላለሁ ምስ ኃጢአት ምስ ናይ ጸለማት ስራሕ ምናይ ምኽሪ ሲኦል ሃሌሉያ ፍጹም ጽልእ ተከላለሁ ሃሌሉያ አመንጎ ደቀናን አመንጎ ምሁሮስ ሕታትን ፍጹም ጽልእ ተከላለሁ ሃሌሉያ በዚ መጪ ዘይበልዎ ጽልአት አውሽጦም ይኹን ሃሌሉያ ንኃጢአት ጸልእ መንፈስ አውልዕሊኦም ይኹን ሃሌሉያ ኢየሱስ ተመስገን ሃሌሉያ ዘርክስ ነገር አይብልዑ አይስተዩ ሃሌሉያ ሃሌሉያ ካባኻ ሓሊፉ ዝመልኩም ወላ ሓንቲ ነገር አይሃሎ ሃሌሉያ ንስኻ ምለኩም ንስኻ ተቆጻጸሮም አቤትካ ተሐሊኹም ይንበሩ ከም ዘይወጹ ዋላት ናይ ንእስነት ኃይሊ ከም ሓዊ ደሪኹ እንተ መጽሕ ነገር ግን ሃሌሉያ ንስኻ ትሕይሊኻ ኩሉ ንስኻ ትሕይሊኻ ካብ ዓርኪ መሓዛ ካብ ጽልዋ ምሕዝነት ዘይከውን ዘይጠቅም ፍሬንድሽፕ ንስኻ ትሕይሊኻ ሃሌሉያ ሕጂውን ደጊምና ደጋጊምና ናብ ኢድካ ንበካለና
كم تهانا نسامي الكيت رفت زهابته بقى حنت نجر حاليوت نحنا نحالي لهم حاليوت من ما يطقموني كابانا نلعلي زحالي لهم أبو اللهم هاليلويا كاباين نلعلي زفكرو كاباين نلعلي زنسف لهم أملاخ اللهم دقيم دماغهم مجرى كم زلوا بك أو أخ أمطهم أفت بيت مقدس هاليلويا عينتي كابدك أيل على الله هاليلويا عينتي كابدك أيل على الله هاليلويا بشم يسوع كريستوس زتأمم إن دا مثلا نجنازي تأمم نجار كابا يرحق الله هاليلويا كم تيهانا زجكنتو أمتينا بيت مد أسكاي تربيهم الله هاليلويا أو كجلجلو خحدكم الله هاليلويا آمين هاليلويا ويتبارككم آمين أخبرني على أخبرك عني بمسكك إذا حالفك وجودنا تخبرني علوها أخبرك عني بمحرتك يبارك زابير كبر سمك من كويني أنس كبيرة بأخا سلام رخيبي صلاتي قدوس دم قنشل دولة بهوة خبيبي هللويا يسوس بزحالفك وقودنا تخبرني اللوخا أخبرك عني بمحرتك يبارك زابير كبر سمك من كويني أنس كبيرة بأخا سلام رخيبي هاليلويا أخبرك عني نسخة يبارك هاليلويا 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 كبر اللي كبر اللي كبر اللي كبر اللي كبر اللي هاليلويا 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 يسوس معاسي قبان نيرو ولود كاك سمعاني رحو كاب سدرا بيت أملاخ نيري قاشان متاتنيان كاب كوناني حاتيا توتيكا بدلي كلو وانتيكا أخيل كاني كأتونابتي منقستي فقر ودخا محير كاني محير كاني محير كاني عداي كله خافيل كايو نوشتي دماتعي خايو هاليلويا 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 كبر اللي كبر اللي كبر اللي كبر اللي كبر اللي هاليلويا يسوس كتصوع كله يسمعني رديئتي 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 عوياتي كبل علي يغلب اللو رديئتي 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 نرديئتي
ዝመስሎ መን ኣሎ ንረድኤተይ ሃሌሉያ ስገን ኣብ ዘይፃዓርናሉ ስለ ዘእተኻና ኣብ ሰንበት ኣብ ዕረፍቲ ስለ ዘእተኻና ጎይታ ተመስገን ዓሲ ግባኒ ነይሩ ውሉድካ ክስምዓነ ርሑቕ ካብ ስድራ ቤት ኣምላኽ ነይረይ ጋሻን መጻተኛን ካብ ኩነኔ ሓጢአት ኣውፂካ በደለይ ኩሉ ዋንፂካ ኣኽኢልካኒ ከኣቱ ናብቲ መንግስቲ ፍቑር ወድኻ ምሒርካኒ ዘይግባእኒ ክነሰይ ስቐሎና በልኩ እግዚአብሔር ሆይ ሃሌሉያ ስለይ ዘማለድካ ኢየሱስ ምሒርካኒ ፈዊስካኒ ዕዳይ ኩሉ ኸፊልካዮ ንውሽጠይ ድማ ጥኻዮ ሃሌሉያ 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 ክበረለይ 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 ሃሌሉያ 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 ክበረለይ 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 ሃሌሉያ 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 ክጽውዕ ከለኹ ትሰምዓኒ ረድኤተይ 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 ኣውያተይ ካብ ላዕሊ ተቕልበሉ ረድኤተይ ኢየሱስ ቴንክዩ ተመስገን ንዓይ ሰማዛን ስለ ዘለዋኻ ንድምፀይ ስለ ትብህጎ ኢየሱስ ተመስገን ኣባያ በቃሓ ምድሪ ክብርኻ ስለ ዘቐመጥካ ተመስገን ስለ ዝኣመንካኒ ተመስገን ጎይታ ተባረኽ ሃሌሉያ ስምካ ይባረኽ ስምካ ይባረኽ ሃሌሉያ ነረድኤትና ዝመስሎ የለን ዝመስለካ የለን እግዚአብሔር ሃሌሉያ ብምሕረት ብስልጣን ብኽብሪ ሃሌሉያ ዝመስለካ የለን ብናሓልፎ ዘበለ ኩሉ ጎደና እናኽበርካ እናሓለኻ ስለ ዝተጠንቀቕካልና ጎይታ ተመስገን በዝረፍዲ ዝምስጋና ይጉደልካ ካብ ዝጉባኤ ኣይጉደልካ እግዚአብሔር ሆይ ኣቦ ተመስገን ይተዓጠነልካ ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ኩሉ እልልታ ኢየሱስ ተስፋ ማደርገው የምመካበት ኢየሱሴ ብቻ ነው ኢየሱሴ ብቻ ነው ኢየሱሴ ብቻ ነው ኢየሱሴ ብቻ ነው አለኝ የምለው ተስፋ ማደርገው ኢየሱስ አሜን ተስፋ ይተመስገን ሃሌሉያ ስምካ ይባረኽ ሃሌሉያ ስምካ ብሩኽ ይኹን ሃሌሉያ ተመስገን ኣውያትና ስለ ተቕልበሉ ብጊዜ ተዓየ ኣምላኽ ሃሌሉያ ብጊዜኡ ኩሉ ጸሎትና ስለ ዝመለስካዮ ትመልሶን ስለ ዘለኻ ተመስገን
تبارك هللويا يسوس قويتاي يسوس قويتاي آمين يسوس كمتسيو يسوس بخبري كملسيو آمين زيابير يبارك أزنا زمرنا كم تقالوا دبلونا تقال كم بودسي بلن زيابير يمسك كلها ننفق قدامي تسولون كيدلو نحنا أكسع نسات قويتا بهوات نحكا نتوم زدقسو كتو كم زي نقدمهم ازي بقال قويتا نبلوكم علونا قويتا بعلو بنايت ازاز جدرتان بدمتي ليك ملأختن بملأخت أملاخن كاب سماي كورديو توم بكريستوس زموتو قدم كتنسو يوم دحرزي نحنا بهوات نحنا صنيحنا زلونا نمقبال قويتا بعير مساتاتهم حبيرنا بدمنا خنل علينا كم اون نحورو هاليلويا طعم دس بلني بقى كم اون نحورو مس قويتا كنبرينا دقيم بزن قالات زين حدكم تتصنانو هاليلويا قويتا خملسيو ماراناتا امين يسوس كملسيو هاليلويا اينو ماراناتا كم بالكلنا قالينا بقى زي تودأ نجر of course زي دحانو بيتسب زي دحانة ناي مدرنا نجر نبلو نجر على I don't know practice كنجبر كلا زخنا حسابي مثلاً روت بهالجور بيتيني رابو غاندا ندي زخنا تايت جزء الليلة تامو نو على كيلا كلياتا جي حدا معلتي نحنا practice ندا جبرنا خل رح قيلا ندي دسكتا بلا مو بتمزمور كجزء اللي عدل يانسا كزمري سعدا تايت تخدينة دليت عيلاتو سعدا تايت تخدينة ندابلت إنا مراناتا كم بالكلنا ندليو نجار بقى نحوسنا خيكون قويتا مزمت سجنكات حزن كل يدا بقى مدحان سدرانا دما بقى احنا عيل لنا خن قويل لنا معري قويتا خمت تخينو فرق يكون كايكونا قويتا خمت نبلونا بلبنا بقى قويتا نعا خنبلو نعا هللويا قويتا كنقح كم تنزنا قحات انا انزمال اهالي يا بهير يردا سوس أملاخ تفلتت معلتي بدنجت أملاخ تريت تفلتت معلتي بدنجت كمتنا بقدوسانو بصوان يوم توم زنقحو اتدالو كمتنا بقدوسانو بصوان يوم توم زنقحو اتدالو كملسيو قويتا نتيز بلو تسفانا فتمو كمت ايو يسوس كوسدنا نبزد لوابيتنا كملسيو قويتا نتيز بلو تسفانا فتمو كمت ايو يسوس كوسدنا نبزد لوابيتنا يسوس كملسيو ندالو سقا نفسي منفسنا بصدقي تحلو بيوتنا نخبرو كنكهدو يسوس كملسيو ندالو حزن جنكي مكرا زلالم كعاليو زدالو عرفتي كناتو امين مرعاتو تنبلي دهاي قويتا سمعيو محبرو تنبلي دهاي قويتا سمعيو متاتو عبدركو خيت بتيحو الله
بزي منكب نقيحكي تداليخي متاتو أبدركو خيت بتيحو الله قدسنا تسلمكي تداليخي كملس يوغويتا نتيز بلو تسفانا خفتمو كمت ايو يسوس كوستنا نبزد على بيتنا يسوس كملس يوندالو سقا نفسي منفسنا بصدق يتحلو بهوتنا نخبرو كنكدو يسوس كملس يوندالو عزم چنكي مكرا زلالم كاليو زدالو عرفتي كناتو امين نتيجن شل زسعبو حسوت ابقى فم زيلو نتيجن شل زسعبو حفتي زي بلوم زخبرو كنت تقو ايوم نبزو فانو بخرات يوم تمن عالم نحتيات زسعرو كنت تقو ايوم نبزو فانو بخرات يوم تمن عالم نحتيات زسعرو كملس يوغويتا نتيز بلو تسفان أخفتمو كمت ايو يسوس وسدنا نبزد على بيتنا يسوس كملس يوندالو سقا نفسي منفسنا بصدق يتحلو بهوتنا نخبرو نكهدو يسوس كملس يوندالو حزن چنكي مكرا زلالم كاليو زدالو عرفتي كناتو هاليلويا أبو بشم يسوس كريستوس تصل الله بزن قالات زي انت تصنانعو خمز بالكانا قويتا مصات كاخن حسب كلنا خنوج كلنا بزن قالات نتصنانا علونا قويتا ممصاك رغص እግዚአብሔር أبو بشم يسوس كريستوس لو مگن زدق اسختس እግዚአብሔር አምላክ ዝደኸመ ክብርት በኢየሱስ ስም ጸለና አምላክ ዝመዝሙር ተዘሚሩ ጥራይ ስቅዝብል ዘይኮነ እናሻዓብ ልብ ነፍስ ወከፍና ክነድድ ምጽአት ካና ሐሰብና ስጉምትታትና ሁለን ክንስጉም ጎይታ ርዳና ሃሌሉያ በምጽአት ካዘይት ሐፍር ነፍስ ሃበና ጎይታ አሜን ሃሌሉያ ሃሌሉያ ኮምና በልና ክንዝምሪና ተፈቲሕና ሃሌሉያ ኢየሱስ ስምካ ይባረክ
እዩ ጎይታ ነቲ ዝበሎ ተስፋና ፍጽሞ ክመጽእ እዩ ኢየሱስ ክወስደና ናብ ዘላለም ክመጽእ እዩ ጎይታ ነቲ ዝበሎ ተስፋና ፍጽሞ ክመጽእ እዩ ኢየሱስ ክወስደና ናብ ዘዳለዋ ቤትና ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነክዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ሓዘን ጭንቂ መከራ ዘላለም ክኣልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነክዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ሓዘን ጭንቂ መከራ ዘላለም ክኣልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቶ አሜን ሰይ ሃሌሉያ ሰይ ኢየሱስ ብኽብሪ ትምለስ ገንሸል ሃሌሉያ አሜን አሜን ድንገት ኣብ ኣምላኽ ጥራይ ተፈልጠት መዓልቲ ብድንገት ክመጽእ ናብ ቅዱሳኑ ብፁዓን እዮም ቶም ዝነቕሑ እተዳለው ክመጽእ ናብ ቅዱሳኑ ብፁዓን እዮም ቶም ዝነቕሑ እተዳለው ክምለስ እዩ ጎይታ ነቲ ዝበሎ ተስፋ ናኽፍጽሞ ክመጽእ እዩ ኢየሱስ ክወስደና ናብ ዘዳለዋ ቤትና ክምለስ እዩ ጎይታ ነቲ ዝበሎ ተስፋ ናኽፍጽሞ ክመጽእ እዩ ኢየሱስ ክወስደና ናብ ዘዳለዋ ቤትና ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነክዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ሓዘን ጭንቂ መከራ ዘላለም ክኣልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነክዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ሓዘን ጭንቂ መከራ ዘላለም ክኣልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቶ አሜን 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 ቅዱስ ሆይ ስም ይባረክ ሃሌሉያ ከም ቃል ተስፋኻ ስለትምለስ ጎይታ ካብ ጭንቂ ካብ መከራ ስለተዕርፈና ጎይታ ደጊም በዘን ቃላት ክንጸናናዕ ስለዝገበርካ ጎይታ አሜን ብምጽአትካ ንሕጎስ ኣለና ጎይታ ከምቶም ገሊኣቶም ዝብልዎ ኣይክድንጉን እዩ ሃሌሉያ ክመጽኡ ብግርማ ኣዒንቲተን ዝወግኦ ክሪኦኤን ሃሌሉያ ኣዒንቲቶም ዘባጨው ክሪኦኤን ሃሌሉያ ኢየሱስ ክመጽኡ ኢየሱስ ክመጽኡ ሃሌሉያ ኢየሱስ መርዓቱ ጽንበሊ ደሃይ ጎይታ ስምዕዮ ማሕበሩ ጽንበሊ ደሃይ ጎይታ ስምዕዮ ምጻቱ ኣብድርኩኺት በጺ
በፂሑሎ ብዘይ መንቅብ ነቂሕኪ ተዳሊኺ ምጻቱ ኣብ ድርኩኺ በፂሑሎ ቅድስና ተሰሊምኪ ተዳሊኺ ክምለስ እዩ ጎይታ ነቲ ዝበሎ ተስፋ ናፍጽሞ ክመጽእ እዩ ኢየሱስ ክወስደና ናብ ዘዳለዋ ቤትና ክምለስ እዩ ጎይታ ነቲ ዝበሎ ተስፋ ናፍጽሞ ክመጽእ እዩ ኢየሱስ ክወስደና ናብ ዘዳለዋ ቤትና ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነግህዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ሓዘን ጭንቂ መከራ ዘላለም ኣሜን ዘዳለዎ ዕረፍቲ ክናቱ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነግህዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ሓዘን ጭንቂ መከራ ዘላለም ክኣልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቱ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነግህዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋን ኣሜን ዘላለም ክኣልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቱ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነግህዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ሓዘን ጭንቂ መከራ ዘላለም ክኣልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቱ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነግህዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ሓዘን ጭንቂ መከራ ዘላለም ክኣልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቱ ዝስዕሩ ክንጠቑ እዮም ናብ ዙፋኑ በኽራትዮም ቶም ንዓለም ንኃጢአት ዝስዕሩ ክምለስ እዩ ጎይታ ነቲ ዝበሎ ተስፋ ናፍጽሞ ክመጽእ እዩ ኢየሱስ ክወስደና ናብ ዘዳለዋ ቤትና ክምለስ እዩ ጎይታ ነቲ ዝበሎ ተስፋ ናፍጽሞ ክመጽእ እዩ ኢየሱስ ክወስደና ናብ ዘዳለዋ ቤትና ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና ብጽድቂ ተሓሎ ብሕይወትና ንኽብሩ ከነግህዶ ኢየሱስ ክምለስ እዩ ንዳሎ ሓዘን ጭንቂ መከራ ዘላለም ክኣልዮ ዘዳለዎ
كناتو يسوس كملاس يندالو سقا نفسي منفسنا بصدق تحلو بيوتنا نخبرو كنكدو يسوس كملاس يندالو حزن ጭንቂ መከራ ዘላለም ክዓልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቶ ኢየሱስ ክምላስ ይንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና በጽድቅ ተሐሎ በሕይወትና ንኽብሩ ከነክዶ ኢየሱስ ክምላስ ይንዳሎ حزن ጭንቂ መከራ ዘላለም ክዓልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቱ ኢየሱስ ክምላስ ይንዳሎ በጽድቅ ተሐሎ በሕይወትና ንኽብሩ ከነክዶ ኢየሱስ ክምላስ ይንዳሎ حزن ጭንቂ መከራ ዘላለም ክዓልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቱ صوتاب آفهم زيلو نتيجة نشل زسعبو حفتي زي بلوم زخبرو كنت تاقو يوم نبزو فانو بخرات يوم تمن عالم نحتيات زسعرو فتصمو كمتص እዩ ኢየሱስ ወስደና ናብ ዘዳለዋ ቤትና ኢየሱስ ክምላስ ይንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና በጽድቅ ተሐሎ በሕይወትና ንኽብሩ ከነክዶ ኢየሱስ ክምላስ ይንዳሎ حزن ጭንቂ መከራ ዘላለም ክዓልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቱ ኢየሱስ ክምላስ ይንዳሎ ስጋ ነፍሲ መንፈስና በጽድቅ ተሐሎ በሕይወትና ንኽብሩ ከነክዶ ኢየሱስ ክምላስ ይንዳሎ حزن ጭንቂ መከራ ዘላለም ክዓልዮ ዘዳለዎ ዕረፍቲ ክናቱ ፍቅርኻ ዘይምኖ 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 ድምፅኻ ዘይጽገብ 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 ክብርኻ ዘይምኖ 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 ድምፅኻ ዘይጽገብ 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 ፍቅርኻ ዘይምኖ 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 ድምፅኻ ዘይጽገብ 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 በዓንተቦ ካብ ፈለማ ካብ ብዙሓት ክትመርፀኒ መዓስናዓይ ርእስኻ እምበር ኣሚንካ ኢኻ
وأملاخي انتاي كبر وريتها بزيحون وإግዚአብሔር حسابات كالعا كل ጊዜ سناي كل ጊዜ سناي وإግዚአብሔር حسابات كالعاي كل ጊዜ سناي كل ጊዜ سناي وإግዚአብሔር حسابات كالعاي كل ጊዜ سناي كل ጊዜ سناي بعنتبو كافلما كابزحات كتمرتني معسنعي رسي خنبر أمين كايخا تويكاني قلسناي كم زي باللي نافل آمين آمين وعملاخي انتاي كبر وريتها بزيحوني وإግዚአብሔር حسابات كالعاي كل ጊዜ سناي كل ጊዜ سناي وإግዚአብሔር حسابات كالعاي كل ጊዜ سناي كل ጊዜ سناي عبد خمي سنايخا عبرتعي سنايخا يتعب حسين سنايخا زي لواوب يفرغا عبد خمي سنايخا عبرتعي سنايخا يتعب حسين سنايخا زي لواوتي وهريخا عبد خمي سنايخا عبرتعي سنايخا يتعب حسين سنايخا زي لواوتي وهريخا آمين آمين كابرحو تصوعي وزخبرنا ويتا جنا حتى كلنا هاليلويا جنا علم كي تمسرتت زحسبنا أملاخ أم منقستي فقر ودو زأتونا هاليلويا أب زي صعرنا له أب سنبت زأتونا إدنا بزي تحوسو زخبرنا ويتا هاليلويا وإግዚአብሔር حسابات كالعاي كل ጊዜ سناي كل ጊዜ سناي وإግዚአብሔር حسابات كالعاي كل ጊዜ سناي كل ጊዜ سناي آمين دخيم كايو زي قد فابو سنيف كايو زي قد فابو هاليلويا ودي قيلو زي قد فابو هاليلويا سنقا يبارك آمين تايز بلا قروم عتابت يحني تعديله زحسب لي رخيبي بمنفس شغال زبله ناي زلالم منبري نسخيخا وأملاخي كباين كبا خيوس
ብሩኽ ይኹነለይ ወእግዚአብሔር ሓሳባትካ ንዓይ ኩሉ ጊዜ ሰናይ ኩሉ ጊዜ ሰናይ ወእግዚአብሔር ሓሳባትካ ንዓይ ኩሉ ጊዜ ሰናይ ኩሉ ጊዜ ሰናይ በዓንተቦ ካብ ፈለማ ካብ ብዙሓት ክትመርፀኒ መዓስ ንዓይ ርስኻ እምበር ኣሚንካ ኢኻ ፀዊዕካኒ ገለ ሰናይ ከም ዘይብለይ ናፈለጥካ ፀዊዕካኒ ወኣምላኸይ እንታይ ክብል ውሬታኻ በዚሑኒ ሰናይ ድኾነሉ ወእግዚአብሔር ሓሳባትካ ንዓይ ኩሉ ጊዜ ሰናይ ኩሉ ጊዜ ሰናይ ወእግዚአብሔር ሓሳባትካ ንዓይ ኩሉ ጊዜ ሰናይ ኩሉ ጊዜ ሰናይ ኣብ ድኻመይ ሰናይኻ ኣብ ብርትዐይ ሰናይኻ ይጥዓም ይሕሰብ ሰናይኻ ዘይለዋወጥ ባህሪኻ ኣብ ድኻመይ ሰናይኻ ኣብ ብርትዐይ ሰናይኻ ይጥዓም ይሕሰብ ሰናይኻ ዘይለዋወጥ ባህሪኻ ሰናይኻ ኣብ ብርትዐይ ሰናይኻ ይጥዓም ይሕሰብ ሰናይኻ ዘይለዋወጥ ባህሪኻ ፍቕርኻ ዘይምኖ ድምፅኻ ዘይጽገብ ምሕረትካ ዘይውዳእ ሰናይካ ዘይውዳእ ሃሌሉያ ኢየሱስ ስምካ ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ፀዊዕካ ዘኽበርካና ወዲ ኣምላኽ ሽምካ ይባረኽ ጌና ጥፉኣት ከለና ደሊኻ ዝረኸብካና ኢየሱስ ብኢድካ ሒዝካ ናብ መንግስቲ ፍቕሪ ወድኻ ዘእተኻና ሃሌሉያ ሽምካ ይባረኽ ዘይግባአና ክነስና እግዚአብሔር ንዓይን ባርባን ዘፍቀርካ ኢየሱስ ብበደልኩም በአበሳኹም ሃሌሉያ ርሑቃት ዝነበርኩም ይዝብል ቃሉ ብክርስቶስ በኢየሱስ ግን ዘቕረብካና ናብ መንግስቲ ፍቕሪ ወድኻ ዘእተኻና ሃሌሉያ ኣብ ሰንበት ኣብ ዕረፍቲ ዘእተኻና ኢየሱስ ስምካ ይባረኽ ሃሌሉያ ነዊሕ ጉዕዞ ኣጀሚርካ ዘይትገድፍ ላንጋ ትርዳኣለይ ድኻመይ ሰብ ምዃነይ ደመስጋ እቲ ኣባይ ጀመርካዮ ሰናይ ግብርኻ ኣምላኸይ ያምኔ ከም ትፍጽም ክሳዕ ምጽኣት ናይ ኢየሱሰይ ነዊሕ ጉዕዞ
تحدق لانغا لانغا تردع لي دخامي سمغاني دمسقا تي أباي جمر كيو سناي قبر خاملاخي يا مني كم تفتم كسع متاتنا يسوسي يسوع دمتخا زي تقب زي تقب زي تقب أبيت أفتناتك هلاونت كتعم قويتا أبيت أفتسخا زلقا يوم هلاو كتعم قويتا أبيت يسوس هاليلويا فقرخا زي منو زي منو زي منو دمتخا أخرانات سجيرو يمتسني لبي بحاقوسي زلل مباه يبلني فقرخا كم وحزيمات يزاري أوشتي أزيك تحاسبن كلا تمسكن زانبسي تمالي سيفكرك إنك عسوى غلو زمل سلكا يطف عني ملسي سنلو قنابتي زهب قني عطنا لكا خبري زوينات كايو فقرخا زي منو يسوس شمكا يبارك شمكا يبارك يسوس شمكا يبارك سلات زي نقر أباتا وقسنتك سلات زي نقر هاليلويا بلو تصقها قويتا تمسكن أبقلات سمكاتة رئيسنا عارفنا قويتا أفتناتك هلاونت بمتعاتك تتصنانعنا قويتا كم زيلو أيكنا برني نقرنا قويتا هاليلويا كم زي كوني هاليلويا أو محرك أماسنان يلن أو چنكت يلن أو ممسقان تراي هاليلويا إذا تحسب كلا نفسي تمسكنك إذا تحسب كلا نفسي تفسح قويتا هاليلويا زي منو دمتخا أخرانات سجيرو يمتسني لبي بحاقوسي زلل مباه يبلني فقرخا كم وحزيمات يزاري أوشتي أزيك تحاسبن كلا تمسكن زانفسي تمالي سيفكرك انك حسبه كله زمل سلكا يطف عني ملسي سنلو قنابتي زهب قني عطنا لكا خبري إذن كلاينات كايو أنا انتا يالوني كمسجنون سمكا إلي بركخ يبن بزي نقر حقوس وشتي فتسيمو يعلقلي كوتاس فغري خاخلو مقابن لبي عبر زي واتكا إخاب ومننتي وእግዚአብሔር حسابات كان عاي كل ጊዜ ሰናይ كل ጊዜ ሰናይ
ወእግዚአብሔር በልዎ ንስኻ ሰናይ ኢኻ ንዓይ ኩነታትና እናሰምዐ ሕንቅልተይ ኣብ ቤትና ዘሎ እናሰምዐ እግዚአብሔር ሰናይ እዩ ብንሓልፎ ዘበለ ኩሉ ጎደና እግዚአብሔር ሰናይ እዩ ኣብ ልዕሊ ደቅና ሰናይ እዩ ኣብ ልዕሊ ተከረን ኮይኑ ዘፍርሐና እግዚአብሔር ሰናይ እዩ አሜን አሜን ሓሳባት ካንዓይ ንቤተይ ሰናይ እዩ ኩሉ ጊዜ ሰናይ ንወሎደይ ሓሳባትካ ሰናይ እዩ ንወሎደይ እግዚአብሔር ሓሳባትካ ሰናይ እዩ ወእግዚአብሔር ሓሳባትካ ንዓይ ኩሉ ጊዜ ሰናይ ኩሉ ዕልልታስ ክነዚ ሰናይ ዝኾነ ኣምላኽ ይተዓጠነሉ ሃሌሉያ ቴንክ ዩ ሃሌሉያ ሰናይ ስለ ዝኾነ ሓሳብካ ወፍ ከንብሪና ኩላና እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ሰናይ አምላክ ኢና ነመልኽ ወዶ ሰናይ አምላክ ኢና ነመልኽ አቤት አምላክ እንኳን ደሓን መጻእኩም አነ መኒ ዳበለት አንተ ክትዝምር ከለስ ሓደ ነገር ኣብ ውሽጠይ ዝክር ነይረ ትምክሕትና መን እዩ እቲ ካብ ሞት ዝመንዝዓና ህይወት ዝሃበና ካብ ዘገርም ጸልማት አውፂኡ ናብ ዘደንቕ ብርሃን ዘእተወና ጎይታ ኢየሱስ ክርስቶስ እሱ ጥራሕ ደይኮነን ሓዴና ካብ ሓዴና ክንበልጽ ከይኮነስ ኩላህና ማዕረ ኣብ ቤት ውሉዳት ክንከውን ዝገበረና ኢየሱስ ዝመካሕ በእግዚአብሔር ይመካሕ ብልቃል አምላክ ትምክሕትና ኢየሱስ እዩ የሚመካ ቢኖር በእግዚአብሔር ይመካ ካልእ ትምክሕቲ የብልናን ገሌና ሓፂር ገሌና ነዊሕ ገሌና ገጀፍቲ ገሌና ድማ ደቀቕቲ ወላ ንኹን ኣብ ቅድሚ ኣምላኽ ግን ማዕረ ውሉዱ ክንከውን ድሓርየና ኢየሱስ ክርስቶስ እዩ ካባና ወላ ሓደ ነገር ዝኾነ የለን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ እንታይ ዝብል ቃል የንብብ ነይረ ካብ ካልኦት ዘብለጸካ መን እዩ ዘይተቐበልካዮስ እንታይ ኣለወካ ተቐቢልካ ካብ እትኸውን ግና ስለምንታይ ከም ዘይተቐበልካ ኾንካ እትኽበር በአምሓርኛ ከንብቦ ምናልባት ትግርኛ ደይትሰምዑ እንድሕር ሓሊኹም አንተ እንድትበልጥ ማን አድርጎሃል ያልተቀበልከውስ ምን አለ የተቀበልከ ሆነስ ግን እንዳልተቀበልክ የምትመካ ስለምንድን ነው ይበል ትምክሕትና ሓደ ጥራሕ እዩ ሓደን ንበይኑ ኢየሱስ ክርስቶስ ጥራሕ እግዚአብሔር ጥራሕ ካባይ ንብሎ ዋላ ሓደ ነገር የብልናን እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ሰንበት ናይ ምንታይ ጊዜያ ናይ ስግደት ጊዜ ናይ አምልኾት ጊዜ ጊዜና ካብቲ እግዚአብሔር ተሃበና ንአምላክ ከነምልኸሉ ንአምላክ ክንሰግደሉ ኣብዚ ቦታ ዝመጻና ቅድምና ብመተንባህታ መታወና ቁልዑትና እንዳተዳላው ስለድኾኑ ብደገ ንዓቶም ቅድሚ መሃብና ያነዛ ቃል እዚኣ ክንብበልኩም ዘለ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ኣጋይሽ ይርኢ ኣለኹ መስለኒ ቅድም ንመጀመርያ ጊዜ ኣብዚ ቤተ ክርስቲያንና ዝተጸምበርኩም ድመጻኩም ሎሚ ምስ ኣምላኽ ሕብረት ክገብር ወይ ድማ ምስ ኣሕዋት ኮይነስ ንኣምላኽ ክሰግድ ኢልኩም ድመጻኩም እንድሕር ሃሊኹም የዳኩም ኣርዩኒ እሙኒ እንኳ ደሓን መጻኩም ክብለኩም ለመጀመርያ ጊዜ እግዚአብሔር ይመስገን በመካከላችን ተገኝታችሁ እግዚአብሔርን ከኛ ጋራ ለማመስገን ለማምለክ ለማክበር ለመስገድ የመጣችሁ ሰዎች ካላችሁ እጃችሁን አሳዩኝና እንኳን ደህና መጣችሁ ለማለት ብቻ ፈልጋለሁ አንዴ በድግ ብለህ ስምህንና ከየት እንደመጣህ ብትነግረን እግዚአብሔር የተመሰገነ ይሁን ሰሚዕኩም ወዶ እግዚአብሔር የተመሰገነ ይሁን አገልጋይ ነው እኔ እንኳን ውጭ አገኝቼዋለሁ ግን ከናንተ ጋር እንዲተዋወቅ ስለፈለኩ ነው ምሳኻትኩም ክፋለ ስለዝደለኹ ወይ ካብ ኢትዮጵያዊ መጽኡ ካብ ጉባኤ እግዚአብሔር ቤተክርስቲያን አሴምብልስ ኦፍ ጋድ ኣብ ኢትዮጵያ ደላ ቤተክርስቲያን አቡ ይደሎ አገልጋሊ ተስፋዬ ዘሪሁን ይባሃል አጋጣሚ መጽኡ ግን በዝኽ ሓልፍ ከሎ ስለደረኸበኒ ምሳኻትኩም ማ خرፋለጦ ስለዝደለኹ ሒዜ መጽ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ሎም خፋለጠና ጥራሕ ይመጽኡ
እግዚአብሔር ይባርክ ማለት ፈልጋለሁ። ከኛ ጋር ሆነ እግዚአብሔርን ለማምለክ ጊዜህን ስለሰጠህ እግዚአብሔር አምላክ ይባርክ እላለሁ። ካለ መጀመሪያ ጊዜ ድመጸሰብ ዓወትን መጀመሪያ ጊዜ ዲኽመጽክ እግዚአብሔር አምላክ ይመስገን። ዶንጊያ ስለ ድመጸተም በረን መጀመሪያ ጊዜ ይኮነን አብተና ምስ አገልጋሊ ተስፋዬ ድመጸታ አላ ድማ ጽጊያና ተባሃል ቀድም ሕጁን መጽያት ፈልጥያ ዶንጊያ ስለ ድመጸት እንኳን ደሃን መጻኪ ወንደና መጣሽ ቤትሽ ነው ከኛ ጋር ሆነሽ እግዚአብሔር እንድታከብሪ እግዚአብሔር አምላክ ፈቃዶ ነውና ጌታ ይባርክሽ ማለት ፈልጋለሁ። መጀመሪያ ጊዜ ዲኽመጽካ ኮፍያ ስታረግ ሌላ ሰው መሰል ካለ ሰብ መሲል ቆመዕ ምስ ገበረ ካለ በዝሎ ኦኬ አውና ዮናስ አለው ብድሕሪት ንዑ አቡ ኸለኻ ደው በልክ ብሎ ይደልነን ግን ደው ኢሉስ ኣብ ዝመጽዩ ምላሽ ጸሎትና ስለደኾነ መሊሱ ምሳና ድማ ንጎይታ ከኽብር ንኣምላኽ ከሰገድ እንደገና ስለድመጸ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን። بعد مصاك خبلك دلي تبلنا نجر ندحر هالي قرب دقائق كبكاي بين الله عجب ما تمص الله 3-4 سنبت تترف مو لو مدم قلقل لهنا لا داوير املاس تمسكن يكون دحاني عوته حيزات مصيا مثلا لو مخلتين بحنسب مصينا الله داوير املاك تمسكن يكون يوني غزيت ليكات مصنا تخليخه يا حني يمصا مويوني تحريتهم قلعت كنتهم منا سندا تزارمه አልኩም ነኝ ሁሉ ትጽልዩ ነበርኩም እግዚአብሔር ስለዝፈጸመስ በቃ እንታይ ከመስገን ጥራይ ማለት ነው። እግዚአብሔር ሰዓብ ነገር ከም ዝገበረ እዚ ቤተክርስቲያን ካብ ፓስተር ቢንያም አትሒስካ ኩላትኩም ማለት እዩ ኣብዚ ቤተክርስቲያንስ ምንታይን ስድራን ብዙሕ ግዜ ጸልዮም ይሁን እግዚአብሔር ጸሎት ኣብ ሰዓቱ ይድምልስ አይዱን ግያ ይክልጥፍ ኣብ ሰዓቱ እግዚአብሔር መልሶ ማለት እዩ ማለት ከምቲ አንቶይ ዝመር ነበረሲ እግዚአብሔር በቃ እግዚአብሔር ናቱ አሰራር ሐሲ ድንቅ ዝኾነ መገረሚ እግዚአብሔር ማለት ንሕና ከምሰብ ዋላ ክእሰር ከለኹሲ እንታይ መስለን ነይሩ ከምዚ ሁሉ ጽልምድ ብል ዋላ ስድራይ ናይ መወዳእታ ግዜ መስለን ነይሩ ግን እግዚአብሔር ኢዝ ፕሮቫይደር ኩሉ ግዜ ኣብ ርእስና ከም ደይ ጽጋዕ ገይርኒ ማለት እዩ ኣነ እግዚአብሔር ብርክት ሰበት ይብኒ ለይፈልጥኒ ብዙሕ ግዜ ብቸርች ሓቂ ብዙሕ ፔሽንት ያትገብር ኣብ ልዕለ እግዚአብሔር ረዲእዋ ማለት እዩ ካብ ኣምላኽ ካብ ኣምላኽ ይባሓቂ ማለሲ ቀሊል ነገር ኣይኮነን ሓደ ኣማንን ደ ኣማንን በሓንሳ ኮይኖም ክነብሩ ምንቶም ከም ደለው ፋሚ ኣብ ዘለው ቸርችና ክንጽልይ ይግባይ ብዙሕ ስትራግል ያትሕልፍ ነራ እግዚአብሔር ባርካሃ ብዙሕ ፔሽንት ስለዝገበረሲ እግዚአብሔር ክረትዓኒ ገይራ ማለት እዩ ኣው ከም ተቀደም ተድኾን ማለሲ ኣማን ተደይ ትኾንሲ I don't think so ጻውረን ትኽእል ክንዝኣክል ግን እግዚአብሔር ባርካ ብዙሕ ጾርጤራ ወላ ዝኽተ ዓመቱን ክልተ ዓመትን ገለ እንድገበርኮ ሳያ ኩሉ ቴኬር ትገብሮ ነራ ኣብ ጎና ቸርች ደውልኩም ይሁን በጸሎትን በሁሉን እግዚአብሔር ይባረኩም ማለት ነው። ማለት ቀሊል ነገር አይኮንን ተደሐለፈ አምላክ ብተአምር አውጪኒ ንዑ እዚ ጨንቆ ነገር አይኮንን እዚ ናይ ምድር ነገር ስንሐናስ በቃ ናይ ላዕል ጥራሕ ንሐስብ ይጎይታ ነገርና በቃ ቆሎሴ 3 ኢሉምሽ ናይ ላዕል ጥራሕ ሰቡ በቃ ካልሲ ኩሉ ሓላፋይ ንጉስ ሰሎሞን ንጉስ ዘአክልሲ በቃ ወላ ሓንቲ ኩሉስ ናይ ኮንቲነንት ኮንቲ ኣነ ብእውነት የድለኩም ለኹ ናይ ዝሓለፈ ግዜ ክመልሶ ተዝኽእል ማለት እዩ ኦልሬዲ ጎይታ ሕጂ ሴቭ ገይርኒ ለይት ድበሃል የለና ኣብ ቅድሚ ኣምላኽ ግን እግዚአብሔር ብዙሕ ነገር ገይርለይ በኣ ገይረውን ክጠፍእ ክእል ነይረ የበታ ነበርኳ ክንደይ ነገር ኢግኖር እንዳገበርኩ ኸይደ ኣብ ህይወተይ ማለት እዩ ጎይታ እንዳተዛረበኒ ብዙሕ መልእኽቲ እንዳመፃና ኣብዚ ቸርች ኣብዚ ይወኺ ነይሮም እዮም ዋላ በዓል ፓስተር ቢንያም ሲሮብዕ ኩላ ማለት እዛ ቸርች ይመፅእ ነይረ ይወኺ ይጸልዩ ነይሮም እዮም ምስለይ ስለዚህ ብዙሕ ኢግኖር ዝገበርኩ ነገር ነይሩ ሪስፖንሲብል ለይኮንኩ በቃ ኣምላኽ ስለዝረዶም እዮም በዓልነሆም ሕጂ እምበር ብዙሕ ኤክስኪዩዝ ነይሩዎም ማለት እዩ ኣነስ ከማይ ክኾኑ ይኽእሉ ነይሮም እዮም ግን እግዚአብሔር ባርኮም እዚ ቸርች ዋላ ኣምላኽ ከዓ ኣብኦም ስለዝዓየ ኣብቲ ምፍላይናሲ ሰናይ ነገር ገይሩ ማለት እዩ ሰናይ ነገር ገይሩ ኣኻኺብና ጎይታ ልዕሊ ዝኾነ ነገር ኣነ በቃ ህይወት ምርካበይ እዚ ምውፃእ ገለመለ ንዑድ ጨንቆ ነገር ኣይኮነን እግዚአብሔር ንዓይ ከመይ ገይሩኩም ደውፃና ካብቲ እስር ቤት እንታይ ተሓሲብለይ ከም ዝነበረ ኩላትኩም ትፈልጡ ኢኹም ጽልዩ ነርኩም ኢኹም ኣብዚ ዛሽም ስጋዕ ዲፖርት ክገብሩኒ እዮም ተሓሲቡ ነይሩ ግን ኣምላኽሲ በቃ ከምዝናተይ ከይዝ ዝገበሩ 7-8 ዓመት ተኣሰሩ ብዙሕ ክዛረበሉ ስለዘይደለየ እምበር
ንኣምላኽ ቀሊል ስለ ዝኾነ ማለት እዩ ንሕና ክንሕጎስ ዘለናስ ብናይ ሰማይ ስለ ዝኾነ ንዑ ትሰቕጠሉ ዘለኹም እምበር ክንደይ ዓመት ተኣሰሩ ማለት እዮም ስጋ ሕጂ ከምዚ ኣፕላይ ክገብር ከለኹ ኣፕሊኬሽን ሃውስ ኣረሲ ከማይ ገይሮም ቶም ስድራ ተቃዊሞም ንዖም እዮም ድሓትዎም ነቶም ስድራ እዚ ዮናስ ከምዚ ኢሉ ኣፕላይ ገይሩሎ እሞ ተፍቅዱሉ ዲኹም ክወፅእ ሲ ኦብጀክሽን ኣለኩም ድዮም ዝበሃሉ ከይተሓተቱ ስድራ ኣይትወፅን ኢኻ ፈፂምካ ወዶም ደኣክል ኢኻ እሞይትዎም ቀሊል ነገር ኣይኮነን ኣብ ነብሰይ ትበፅሓን ኔራታ ነገር ኢትስ ናት ኢዚ እሶም ስለ ዘይተቃወሙ እዮም እግዚአብሔር ኣብ ልዕሊኦም ጠሊኹም ኢኹም ስለዚ ቀሊል ነገር ኣይኮነን ቀሊል ክመስለኩም ኣይግብኦን ብሓቂ ኣሕዋተይ ብሓቂ እዚ ኸ ናይ ምድሪ ነገር እዩ ብዓብይስ ዘለኣለማዊ ህይወት እግዚአብሔር ኣዳሊልና ኣሎ ነዚ መመሊስና በቃ ንሓስብ ግባና ይኮይታ ኣነ እንታይ ይብለኩም ሓንቲ ወይ ክዝመር ከሎሲ ናይ ዝምጻት ጎይታስ ብጻበዩ ኣኡ ንህይወት ሙሉእ ዝተፈረዱሉ ኣብቲ እስር ቤት ዘለኣለም ማለት እዩ ሓደ መዓልቲ ቤት ጓለይ ሓሊማ ሕልመሲ ብዛዕባ ምጻት ነጊራትኒ ማለት እዩ ኣብ ቴሌፎን ሕጂ ኣነ ሰው ኢለ ነጊረና ሓደ ከም ኢለ ነጊረስ ሱካ መዓልቲ ለወድ ወጻሉ ካፍቶም ላይፍ ተኣሰሩ ይኮነን ግን ንኻልእ ነጊርዎ ማለት እዩ ንላይፍ ተኣሰረሲ ብዛዕባ ዝሕልም ነጊርዎ ናይ ምጻት ንእሽ ኣነ ንእሽ ገይረ ነጊረ ብዙሕ ከዓ ሓስኳ እንተ ሕልም ሓቂ ዘረባ ሕጂ ኸማ ናይ ዝክራኒ ድሓር ደልዮም ኣብ ሰንበቲና ቸርች ንኸይድ ተሰሪዕና ክንከይድ ከለናሲ ኣበሎ ኢና ሳበ ኢቲ ባ ኢቲ ለም ጽዑኒ ኢቲ ያብያሎ ገለሎም ደልዮም ረኺቦም ማለት እዩ እቶም ላይፍ ተኣሰሩ የድብለኩም ደለኹ እቲ ተስፎኦም ሲ በቃስ ኣብ ምጻት ጎይታ ከም ዝመር ጸንሐ ኣብዚ ናይ ምድሪ ነገር ስወል ሓንቲ ዕለት ባህል ድወፁ ላይ የለን ካብቲ እስር ቤት እንታይ ሓሊማ ጓልካ ንገረኒ ሽዑ ኣሓስኳን ንእሽተያ ደዊልካ ትነግራ በቃ ከም ስርዓት የድብለኩም ደለኹ ተስፎኦም ሲ ኣብ ምጻት ጎይታ እዩ በቃ ስለዚ ነዚ እንዳናፈቕና ክንነብር ማለት እዩ ፌክ ዝኾነ ናብራ ኣነ ነብር ስለ ዝነበርኩ እየ ኣነ ንኻልእ ኣይፈልጥን እየ ነዛ ነብሰይ ንዛረብ ፌክ ናብራ ስለ ዝነብር ዝነበርኩ ካብ ከምኡ ክንወፅእ ማለት ኣይፍለጥን እዩ ኣነ ብለኩም ኣለኹ በታ ዝጠፋእ እኳ ጠፊአ ነይረ ተዝኾንሲ ሕጂ ኣብዚኣ ደው ኢለ ከምዚ ክብል ኣይምኽኣልኩም ግን ኣምላኽ ናይ ዕድል ኣምላኽ ስለ ዝኾነ ዕድል ሂብኒ ነግረኩም ኣለኹ እዚኣ ስለዚ ንጠቀሙሉ ግዜና ክንደይ በቃ ንዓና ፅበዩ ክንደይ ከምዚ ዓይነት ደይብሎም ሰባት ኣለዉ ብቲ እስር ቤት ክንደይ ንዓና ፅበዩ በቃ ንሕና ኢና ብርሃን ኮይና ኣብዚ ክንመላለስ ጎይታ ፀዊዕና ማለት እዩ ከምቲ ድበለና ጨው ምድሪ ኮይና ክንመላለስ እግዚአብሔር ፀዊዕና ተዘይ ኮይኑ ኣብዚኣ ነንሕድሕድና እንታ ኣሽሙ እንዳገበርና ኣመንቲ ኢና ንሕና ነንሕድሕድና ጥራሕ እንታ ኣሽሙ እንዳገበርና ከይድ ኣይግባእኒ በቃ ነቶም ጎይታ ዝደሊ በቃ ከምኡ እዮም ድብሉን ነይሮም በቃ በቃ ከምዚ ሎ ድብሉኒ በቃ ኣድቫንቴጅ ወስድልካ ኣለዉ ኢቲ ነዛ ንእሽተይ ነገር ዝገብርሎም ማለት እዩ ኣድቫንቴጅ ከምኡ ይኮነን ሕጂ እግዚአብሔር ሲ ክንደይ ሰባት በቃ ከምዚ ኣድቫንቴጅ ይረኸቡሲ ክንደይ ሰባት ኣለዉ በቃ ናብኡ ክነምፅኦም በቃ እቲ ምጻት ኣምላኽካ ምድንጓዩ ንባዕሉ ሲ ንዑ እዩ ካልእ ኣይኮነን እቶም ደይድሓኑና ምድሓን ንምምፃእ እዩ ስለዚ ሰያኽብለኩም ደሊ ቴንክ ዩ ሶ ማች ማለት እዩ ቤቴል ቸርች ኩላትኩም ሽማግለታት ኩላትኩም ኣብ ዘለኹም ብምሉእ ሽንኩም ፀዊዐ ብኩሉ ነገር በቃ ዝረዳእኹምን ኣብዚ ስራ እዚ ዓብ ነገር ጌርኩም ኢኹም እግዚአብሔር ይባረኩም ኩሉ ትሕዝቶኹም እግዚአብሔር ይባረክ ቴንክ ዩ ሶ ማች أملاخنا استمسكن يكون كل خبرنا ما يكون نقويتا دقنا حج خات يوم تداليوم هلو بزح كوح عند عبد اليوم دحرك نزارة بينا جيزين دحرها لنا دحرك نزارة Thank you. Daka, kerja aman. Okay.
Asamai tenber abana samka yugd maksaha samsa faraka tetasmai kuem ameti yuhun nakela rana lomin habana nenna marina pedalam keredam pedana gifana of atanana atana mekasin hayin kure salam nakamo amen. I am not ashamed of the gospel, for it is the power of God for salvation to everyone who believes. Romans 1:16a. Rejoice in the Lord and again. Philippians 4:4. For the Lord himself will come down from heaven with a loud command, with the voice of the archangel, and the trumpet call of God, and the dead in Christ will rise first. After that, we who are still alive will be left caught with them together to meet the Lord in the air, and so we will be with the Lord forever. 1 Thessalonians chapter 4, verse 16 and 17. As for me and my house, we will serve the Lord. Joshua 24:15. Trust in the Lord with all your heart. Proverbs 3, verse 5. John 3:60. For God loves the world that he gave his only son, should not perish but have eternal life. I can do all things to God. Amen. When I am afraid, I will put my trust in you. Apahan adahan aperjubukanenka. Tabehel halayo mudefewa. My God's my praiser. At my dinner apna tinta hekala मैं चिंता पाका बामा चंबा अमदियो अल्लाह मैं तेबा yakma amen. Amen. Allah akbar. Jesus Lord. I say Lord. God is my friend. You don't like that. Forgive because God forgive you. Galatians 3:13. Believe in the Lord Jesus Christ and you will be saved. 16 verse 31. Shine.
I'm gonna stop my what? Okay, 1, 2, 3. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear UL. Happy birthday to you. እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን። ምስ ጊዜና ክንከይድ ትሪኦም ዘለኹም ክንዲ ምንታይ ንኣሽቱ ከም ዘለዉ ደቅና እንዳበዝሑ ስለ ድኸዱ ኣብ ክልተ ኸይኮነ ሕጂ ኣብ 3 መቂልናዮም ኣለና። ቶም ማእከሎት ኣበይ ኣለዉ ከይትብሉ ምእንታን ሎሚ ከገልግሉ ነሩ ምስኣቶም ግን ዕድመ ከይተፈለጠና ኣብ ታሕቲ እንዳተወሰኹ እሳቶም እንዳዓበዩ ነቶም መናእሰያ ድማ እንዳደፍዎም ኸዱ ኣለዉ። ቶም መናእሰይ ናብ ዓበይቲ ከኣትዮም ቶም ኣብ ማእከሎት ዘሎ ድማ ናይ መናእሰይ ክሕዚኦም ሕጂ እዚኣቶም ናይ መወዳእታ ንኣሽቱ ዘለዉ እዮም። ከም መዘከርታ ክነግረኩም ኣብ 3 ግሩፕ መቂልናዮም ኣለና ማለት እዩ። ቅድም ኣብ 2 ኢና መቂልናዮም ሕጂ ብ3 ገርናዮም። እግዚአብሔር ኣምላኽ ይባረኩም። እስከ ኩላህና ነዞም ደቅና ንባረኩም። እግዚአብሔር ኣምላኽ ይባረኩም ክንብሎም ኢና። ውሉድ ናይ እግዚኣብሔር ውህበት እዩ ይብል ቃል ኣምላኽ። እግዚኣብሔር ድሃበና ውህበት ድማ ከምቲ እሱ ድሃበና ጸጋ ከምቲ እሱ ድሃበና በረኸት ድማ ንዓቶም ክንሓልየሎም ኣብ ልዕሊና ጸጋ እንዳብዝሐ ንዓቶም ኣብ ቅድሚ ዓይንትና እንዳዓበዩ ክኸዱ ካብ ክፉእ ክኸውሎም ናይ እግዚኣብሔር ሓለዋ ክኸቦም ምእታዎም ምውፃኦም ኩሉ ብእግዚኣብሔር ሓለዋ ዝተሓለወ ክኸውን ናቱ ረድኤት ክበዝሓሎም ክንጽልየሎም። እዚኣቶም ንኣሽቱ ቆልዑኦም ድሃብካዮም ዝቕበሉ ክፉእ ነገር ኣብ ዙርያኦም ኣሎ። እቲ ጸጽበቑ ድማ ናሕና ናይ ወለዲ ሓላፍነት ጥራሕ ከይኮነስ ናይ እግዚኣብሔር ሓላውን እንዳበዝሓሎም ክኸይድ ካብ ክፉእ እንዳኸወሎም ክዓብዩ እግዚአብሔር ኣምላኽ ካብዚ ንላዕሊ ድማ ክባርኮም ክንጽሊ። እግዚአብሔር ኣምላኽ ነመስግነካ ኣለና። ናካ ሓለዋ ይብዝሓሎም፣ ናካ ሓልዮት ይብዝሓሎም፣ ካብ ክፉእ ከውሎም ብቁመት ይዕበዩ ብጥበብ ይዕበዩ ካብ ክፉኣት ተራኽቦም ደበለ ኩሉ እግዚአብሔር ኣምላኽ ናካ ሓለዋ ይኸውሎም። እግዚአብሔር ኣምላኽ ንኽብርኻ ተጠቀመሎም ብሙሉእ ጸጋ እግዚአብሔር ኣምላኽ ኣብኣቶም ንባርኾም ኣለና። ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ብወድኻ ብኢየሱስ ክርስቶስ ስም አሜን። እግዚአብሔር አምላክ ይባርክኩም። እግዚአብሔር አምላክ ፈቶክም ይሁን። እግዚአብሔር ተገልግሉ ባሮት ኩኑ። God loves you, okay? God bless you guys. Go back to your place. God bless you. Amen. Amen. God bless you. Jesus is Lord. Yes, you're done. Go back to your place, all right? God bless you. እግዚአብሔር አምላክ ይባርክ። Bye, Josie. Bye, Josie. I love you all. I love you all. Yeah, let's keep going. Let's keep going. Demi? God bless you. Yes. Let's keep going. Let's go. God bless you. ክብርና ኣምላኽ ይኹን። እንዳወዳእና ኢና ናብ ካልእ ኣገልግሎት ቅድሚ ምኻድና መተንባህታ ኣለዋኒ 2-3 መተንባህታ መዘከርታ መተንባህታ ኣይኮነስ መዘከርታ እዩ። ስም ኣምላኽና ዝተባረኸ ይኹን። ደቂ ኣንስትዮ ዳሓለፈ ሰሙን እንታይ ገረን ነረን ቴሌፎን ሽምክን ዝጥዕመክን ሰዓት ድብል ክትምዝግባ ሂበና ክነረን ኣይሆፕ ኣብትናትክን ቫይበር ደለክን መዲባትክን ክትከውን ድብል ተስፋ ኣለኒ። እሙናት ክንከውን ካልእ ኣይኮነን። እዚ ንዓናውን ብዙሕ ፑሽ ትገብረና ኣወዳቱና ባኻትክን ክንሓብር ክንፅምበር ዝገብረና እሞኒ እዚ ናይ ጾምን ጸሎትን ብሓላፍነት ናቲ ሓላፍነት ኢልክን ክትወስዳ ክዘኻኽረክን ፈቱ በቲ ተመደብክናሉ ሰዓት ከተኣትዋ ምእንታን። እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን። ካልኣይ ትምህርቲ ክንጅምር ኢና ድብል መተንባህታ ዳሓለፈ ሰሙን ነጊረኩም ነረ ጎይታ ከም ዝረዳኣና ኩላህና ተምሃሮት ክንከውን ኩላህና ልብና ተዳልዩ ክመጽእ ልብና ተዳልዩ ክመጽእ ናይ ልብ ምድላው ተደይ ጌርና እግዚአብሔር እንታይ ክምህረና እንታይ ክዛረበና ከም ዝደለየ
ክንክእል ኣይንኽእሊና ክንፈልጥ ኣይንኽእሊና ንሞኒ እግዚኣብሔር ኣምላኽ ንኹላህና ክረድኣና ምንታን ንሕና ድማ ሓላፍነትና ንውሰድ ተዳሊና ንምፃእ ኣብ መወዳእታ እዛ ወርሒ እዚኣ ተደይ ኮይኑ ግን እታ ናይ መጀመርያ ትመፅእ ዘላ ወርሒ ክንጅምር ኢና ብ27 ደላ ሰንበት ሓውና ኣማን ነዚ ብዝምልከት ቃል ኣምላኽ ከካፍለና እዩ ብኸመይ ክንዳሎ ከም ዘለና መበገስ ዝኾነና ማለት እዩ ብድሕሪያ ደላ ረቡዕ ክንጅምር ኢና መወዳእታ እዛ ወርሒ እዚኣ 30 ድያ ክትከውን ከም ፈቓድ ኣምላኽ ንዓይ ይርዳእ ንዓኻትኩም ይርዳእ ሽማግለታት ዘዳለዉ ትምህርቲ ቤተ ክርስቲያን ዘዳለወቶ ትምህርቲ ስለ ዝኾነ ኩላህና ክንዳሎ እዚኣ ደላህና ምትንባህታ ናይ ቆልዑ ነጊረኩም ናይ ጾም ጸሎት ነጊረኩም ሰንበት ሰዓት 10 ጸሎት ክንጅምር ኢና ረቡዕ ድማ ሰዓት 6 ፈረቓን ናይ ጸሎት መደብ ኣለና እግዚአብሔር ኣምላኽ ይባርኽኩም ናይ ዝቕፅል መደብና ብዛዕባ መባእን ዕሽርን ካብ ዲያቆን መጺኦም ክጽልዩና እዩ ያብ መጺ ክጽልየልና እዩ ብድሕሪኡ ናብ ቃል ኣምላኽ ክንከይድ ኢና ሎሚ ቃል ኣምላኽ ደካፍለና ብሩኽ ሓውና ኣብ ኩሉ ቦታ ምዙዝ ዝኾነ ንዓተበልና ድመጽእ ሓውና ደስ ይሙኒ እግዚአብሔር ኣምላኽ ኣብቲ ልቡ ዘሎ ዘቐመጦ ነገር ምሳና ኾኑ ቃል ከካፍለና እዩ ጎይታ ይባርኽኩም እግዚአብሔር አምላክና በወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካ ኣለና አቦ ስለት ዝነበረና ጊዜ ሁሉ ተመስገን በሁሉ ተባረኸና ስለዘለና ክብርና አኻ ንህብ እግዚአብሔር አቦ ሕጂ ድማ ካብቲ ንስኻ በዓልኻ ዝሃብካና ንቤትካ ዝኸውን ሒዝና መጺና ኣለናሞ ንስኻ ክትባረኾን ኣብቲ ዝግባእ ነገር ክውዕል ክትረድኣና ንዑ ዘመሓድሮም ክትረድኦም ጸለኹ ተሪፉ ዘሎ ጊዜና ንዓኻ ንበካ በኢየሱስ ስም አሜን ሓንቲ ዛናይ ጸሎት መብርሂ ክትበና ንኣስቴር ክዕድማይ ካብ ሶኒ ስጋ ዓርቢ እንታይ መደብ ከም ዘለውን ቀዳም ድማ ከመይ ከም ተኾነ ቤተ ባርክ አማን እግዚአብሔር ይባረኽ ኣብዛ ናይ ጸሎት ጀሚርና ዘለና ማለት እዩ ሓደ ኣፍታ ሰንሰለታዊ ጸሎት ፕሊስ እሙናት ንኹን ማለት እዩ ካልኣይ ነገር ድማኒ ካብ ዕለት 21 ክሳብ ዕለት 25 ኣብ ገዛ ኮይና ጼምና ምሸት ካብ 6 ፈረቓን بقالن ناي ጸሎት ጊዜ ናይ ቃል ጊዜን ሓጸር ኣለዋና ማለት እዩ ቀዳም ካብ ሰዓት 10 ግን ኩልህና ኣብዚና ክንእከብ ቆልዑት ክሕዛልና በዓል ቤት ክመጽአን ቤቱን ኣርያምን ክንሕዞም ኢና ኢለና ኣለዋ ወላሓንቲ ጸገም የብልን ቆልዑት ተማሃሮውን የብልናን ኩልህና ኣብዚ ሰዓት 10 ንረኽብ መንፈስ ኣምላኽ ከም ዝመርሐናኻ ንቕፅል ፕሮግራምና ማለት እዩ ወይታ ይባርኩ ጎይታ ይባርክ አስቴር በቃ ሓንታ ይኽብል ደልብን ቤተ ክርስቲያን ሰዓት ነኽብር ተዓቢ ጸገም ደለና ኣብ ሰዓት እዩ ሰዓት 10 ለና ኣለዋ ሰዓት 10 እንድሕር ጀሚረን ከም መንፈስ ኣምላኽ ትመርሐን ሳፋዱስ ክጸንሓ ክእላ ኾነአን ግን ብሰዓት እንድሕር ንርከብ ኮይና ብሰዓት ቀልጢፍና ክንወፅእ ምእንታን ንስራሕ ድኸዳስ ካልኦቱን ከይንሕዘን ሕድሪ ክብለኩም ፈቱ ትኺልና ናብ ቃል ኣምላኽ ክንከይድና ጎይታ ይባርክ
Praise God. እግዚአብሔር ይባረክ። አምላክ ተመስገነ ይሁን። ከመይ ቀኒኹም ጋዕ መብሎ ጎን ሆንደሎ ጋዕ ብሎ ከመይ ቀኒኻ ብሎ አምላክ መስገን ኢየሱስ ዝሓዘ ህዝቢ እንዳኸበረ ይዝኸብር ኣብ ኩሉ ኩነታት እንዳጣዕሙ ይዝነብር ዘይገድስ ዘለዎ ኩነታት ኩሉ ግዜ ይዝጥዕሞ ሰላመይ ይህበኩም ሰላመይ ከዓ እታነ ዝህበኩም ሰላም ናይ ዓለም ሰላም ከመይ እዩ ክትዕመካ ጽቡቕ ከፋኣካ ከዓ ርእስኻ ትድንን ማለት ክትዓኑ ከለኻ ተዓኑ ክትወፅእ ከለኻ ከዓ ንግዚኡ ናይ ዓለም እዚ እዩ እታነ ዝህበኩም ግን ከምኡ ይኮነን ብማየት ክትሓልፉ ከለኹም ሰላምኩም እንታይ ይሕልው ብሓዊ ክትሓልፉ ከለኹም ሰላምኩም እንታይ እዩ ብኩሉ ዓይነት ኩነታት ኣብ ምድሪ ዝሕልፍ ክትሓልፉ ከለኹም ሲ ዝብል ኣሎ ኣነ ምሳኹም ኣለኹ ኩሉ ይሓልፍ ኢኮ ዘይሓልፍ ሽግር ኣለ ድዩ ዘይሓልፍ ኩነታት ኣለ ድዩ ግና ከንታይ ይብል ኣሎ ኣነ ዝህበኩም ሰላም ግን ኣብቲ ልዕሊ ሽግር ብሰላም ዘንብር ሰላም እዩ ኣብቲ ልዕሊ ኩነታት ብሰላም ዘንብር ሰላም እዩ ስለዚ ፍልይ ዝበለ ሰላም እዩ ዝህበኩም ስለዚ አምላክ ተመስገን ይሁን ጎይታ ዝሓዘ ሁሉ ግዜ ተረጋጊ ዝነብር አሜን ዶ ጎይታ ባርኽኪ ዓዊ ቋርሕን መጻኺ ድፈቶኪና እስክበልዋ ጸጋኽ ናፊቕና ይበልዋ ቅብኣት ክናፊቕና ይበልዋ ስኽበረኽቲ ይኽበልዋ ፕሬዝ ጋድ ብጣዕሚ ድፈትዋ ነፍቅራ እግዚኣብሔር ኣብ መዓልቱ ድማ ናብ ኣገልግሎት ናብ ቦታ ክመሳ ንጽሊ ብጣዕሚ ብርኽቲ ናይ ኣምላኽ ሰብ ስለ ዝኾነት እግዚኣብሔር ይባረኽ ስለዚ ሎማዓንቲ ብስራት ኣለኒ ክንደይኹም ብስራት ክሰምዑ ትደልዩ ጽቡቕ ክሰምዑ ትደልዩ ሎማዓንቲ ሰናይ ክሰምዑ ትደልዩ ፕሬዝ ጋድ ምክንያቱ እዚ ጉባኤ እዚ ጉባኤ እግዚኣብሔር እዩ እግዚኣብሔር ካብ ኩሉ ግዜ ሓድሽ ነገር ኣለዎ ሎማዓንቲ ንዓይ ሓድሽ ነገር ኣለዎ እስክበሉ ሎማዓንቲ ንዓይ ብሉፅ ነገር ኣለዎ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ሎማዓንቲ ኣብ ዘፍጥረት 12:1 ዘሎ ሓሳብ ሓቢርና ንሪኤና እግዚአብሔር አምላክ ዝተባረከ ይሁን ሎማዓንቲ እግዚአብሔር ኣብ ህይወትና ፍሉይ ነገር ክገብር ኣሜን ዶ ሎማዓንቲ ኣባይና ባኻትኩም ንእግዚአብሔር ዝሰርሖ ነገር ኣለዎ ልብና ኣዳሊና ድማ ክንቅበሎ ኢና ክብርና ኣምላክ ይሁን ንሱ ሰናይ ምግባር ልማዱ ስለ ዝኾነ ንሱ ጽቡቕ ነገር ምግባር ልማዱ ስለ ዝኾነ ንሱ ምልዋጥ ልማዱ ስለ ዝኾነ ሎማዓንቲ ሓቢርና ንሪኦ ሓሳብ ክህሉ እግዚአብሔር ይባረኽ ስለዚ ሎማዓንቲ ልብና ኣጻዕዲና ልብና ኣጽኒና ማለት ልብና ኣዳሊና እግዚአብሔር ዝዛረበን ነገር ኣሎ እንድሕዳይልና እግዚአብሔር ክዛረበና ኣሜን ዶ እግዚአብሔር ሎማዓንቲ ዝኸውን ነገር ኣለዎ እንድሕዳይልና ብዘይገድስ መና መድረኽ ቀይሙ እግዚአብሔር ክዛረበና እዩ ኣምላኽ ተባረኸ ይኹን ስለዚ ኣብ ዘፍጥረት 12:1 እንታይ ዝብል ኣሎ እግዚአብሔር ድማ ንኣብርሃም በሎ ንኣብርሃም ካብ ምድርኻን ካብ ኣዝማድካን ካብ እንዳ ኣቦኻን ኣነ ናብ ዘርኤካ ምድሪ ኣቢልካ ውፃእ ንዓብዪ ህዝቢ ክገብረካን ክባርኸካን ከዓ እየ ንስምካ እውን ከዕብዮ እየ ንበረኸት ድማ ክትከውን ኢኻ ንዝባርኹኻ ክባርኾም ንዝረግሙኻ ድማ ክረግሙ እየ ዓሌታት ኩላ ምድሪ ድማ በኣኻ ክባረኹ እዮም ኣሜን ዝብል የለን ስለዚ ኣብዚ እግዚአብሔር እንታይ ዝዛረብ ደሎ እንድሕዳ ኢልና እግዚአብሔር ንኣብርሃም ካብ ምድሩ ካብ ኣዝማዱ ካብ መበቆሉ ውፃእ ክብሎ ከሎ ንርኢ ኩላትና ንፈልጦ ሓሳብ እቲ ሓቢርና እግዚአብሔር ክንሪኦ ዝደልየና ዘሎ ግን እግዚአብሔር ሎማዓንቱ ንእግዚአብሔር ከውፃና ዝደልየ ነገር ኣሎ ሎማዓንቲ ካብ ዝጠባበቐና ነገር ከውፃና ዝደልየ ነገር ስለ ዘሎ እግዚአብሔር እዚ ሓሳብ እዚ ክንካፈል ኢና ሎማዓንቲ ካብቲ ምፍላይ ዝኣበናየ ነገር መቸም ካብ ኣዝማዱ ክፍለ ዝደሊ ሰብ የለን ካብ ሃገሩ ክፍለ ዝደሊ ሰብ የለን ካብ ቤተሰቡ ክፍለ ዝደሊ ሰብ የለን ካብ መበቆሉ ክፍለ ዝደሊ ሰብ ኣሎ ድዩ እታ ዝኸበደት ነገር እግዚአብሔር ዝሓቶ ደሎ እታ ዝኸበደት ነገር ካብ ኣዝማድካ ተፈለ ማለት ከቢድ ኣዝማድካ ኣብ ኩሉ ሕጉዝኻ
ما عدنا خا قلعة ولد كل حجوزها أبتنس حجوزها أبيع يقول يحجوزها بيتسب مالت كله أب تصبق أب حما أب كل زركب الكاماتي بيتسب أجر كها تولد كلا مريته رس خازلو ورش خازلو كل نجار خازلو بطاي كم يجر كتلك أجزاء كم خبلا كهولسي كبيري كنا أبراهام كيتو ولا بار إذا هو تعزبلن دلو زبلس نجار سلزلو ويل قال نجار كابزي زلو زبلس نجار تزهيل وسي وتعي مبلنن يل أيتو ولا أي تتأراترن جناح حد نجار ترديو إجزاء وتعي لنا الأخوتي جناح إجزاء بيرسقي الوتع زبل أملاخ يكون نشعو على الجباب بنتيلو نعاب حزب خجبرك أنت وتع خاسي نعاب حزب خجبرك دمت يتسمع خاسي نعاب حزب خجبرك كالعلك حنت نجار كابا خيدلي أنا نابزر إيكا وتع لو ما عندك زيابير نص نابزر إيكم بتاخدوا وتع دليكم الله لو ما عندك زيابير دمت بزبلوكم تركت مرحي دليكم الله لو ما عندك زيابير نعب حزب خجبركم دلي الله جناح حد نجار كاباهم يدلي كابتي حزبكم دلله كابتا عبعي حزبكم دلله السيستم كتوت زيابير دليكم الله زيابير كبارها كان حدا أخوين كابتوت أزبالك كتوت عليك لو ما خنديهم زيابير كبارهم تدلي لو ما خنديهم مسك زيابير حساب كتطابقوا تدلي لو ما خنديهم نعب حزب خجبركم تدلي مبار كابتك زيابير وتصبولنا بوتا خنوت بجدي زيابير كبارو خز دلسه مبار زيابير زبول دما خغبرالو زيابير دما نعاب حزب متان كغبرك اي خافتي وصازو لك بتا وصازو لك امنا استمسكنيو سلازي لو ما انت خاب نفلطو سيستم زيابير نوص يدلينالو لو مي يفلطو يتبلو سيستم لو مي تعمني تبلو سيستم لو مي مچيكم تمالالو سلو تعاتلو توطو لكم سيستم لو مي كونفرت تسمعكم سيستم اغزيابير ايدلين اغزيابير فولي ነገር አለው اغزيابير بلوص ነገር አለው اغزيابير አብጠጽ በሐዲስ ዝኾነ አምላኽ ሐዲስ ነገር ልማት ዘለዎ አምላኽ አብ አረጊት ነገር اغزيابير ክትነብር አይደለካኒ አብዝ ተለማመድካ ለውጥ ዘይብሉ ነገር اغزيابير ክትነብር አይደለካኒ اغزيابير አጠብጽ በሐዲስ ማለት እኮ ትማልን ሎምን اغزيابير በበይኒ ማለት ትማል ዝገበረልካ اغزيابير ብትማል ክትሞዝና አይደለካኒ ሎማ አንተ ሐዲስ ነገር አለው ሃሌሉያ تمال زرع أخايو محرت هيكون اغزيابير لومي فولي محرت الله هاليلويا تمال زرع أخايو فقر يكون نو لو ما عندي فولي فقر الله هاليلويا تمال زرع أخايو تأمرات هيكون نو لو ما أنت حدش نجر الله هاليلويا سلازي اغزيابير تنايك أدم عاي تذكرو حدش نجر قبر الله هاليلويا اتنايك أدم عاي تذكر أنا حدش أملاهي اتنايك تمال عاي تذكر حدش أملاهي تمال زغبر كو تامر نو حدش ነገር አለ ሃሌሉያ አነ ከምት ትማል ትፈልጡና አይኮንኩን አነ ከምት ትማል ዝራአሃና አይኮንኩን ሃሌሉያ አነ ከም ሰባይ ኮንኩን ሃሌሉያ ዝቦለ ዝገብር ተዛረቦ ዝፍጽም ሁሉ ያምላኸ ስለዚህ ለማ አንተ ካብ ምድር ካውጣ ስለዚህ ለማ አንተ ካብ ዝማር ካውጣ ስለዚህ ለማ አንተ ካብትና ተይድ ዝብሎ ነገር ውጣ ሃሌሉያ مخنياتو أنا نعاب حزب خجبركاي رامي دم سبيل لو معتي لو معتي نعاب حزب خجبركاي هاليلويا مخنياتو أنا يتقويك أنا يوتعذب لك هذا اللو نسيو أملاخ استبارك يهون سلازي لو معتي جابير كابت زفر حكا نقر كتوصل إليك لو مزفر حكا نجر تايو اغزيابير لو معانت أنا نابزر إيكاوت أبلكال اتزفر حكا لو معانت دربي خايوت اغزيابير نعها زخون برخة اللو أنا اغزيابير هاي تفرح لك هاي زبال أملاخ هياوي أنا مساهم هاي تفرح زبال أملاخ هياوي سلازي مس اغزيابير تتطابق كفرحنا بهاي قربني لو مزفر حكا نايدك ها نجر
الله لوم زفرحك ناي طعناخا ነገር الله لوم زفرحك ناي عالم سيستم الله أنا نبذر إيكاوت أبلك هذا قويتا أنا نعاب حزب خبرك أنا نبذر إيكاوت أبلك الله معنا بس خازيت فولتو سناي ነገር አለ እንብለክ አለ እግዚአብሔር እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን እግዚአብሔር አምላክ ባርክ ጽዋዓካ ከሎ ብሉጽ ነገር አዳልይ ጽዋዓካ እግዚአብሔር ባር ውጻ ክብለካ ከሎ ብሉጽ ነገር አዳልይ ጽቤካ እግዚአብሔር ባር ካብዙ ውጻ ክብለካ ከሎ ከም ሰባይ ኮነን وإذا عندي أمثلة أبيات نزبل أملاك يكون السخاء جنا خيوت أخا خلّك أنا أخذهم فلوي نجار الدالي سوعك لو مجزي أبير كنساجر دليلنا لا مين ده كساجر يسكبونه لو مخساجر يسكبونه هاللويا نسون أبزر إنك خير يسكبونه رعاويلكم أجزيابير ما خلنا هي ويلو معتي أجزيابير زارب النادل مس أجزيابير ما خلنا عللنا أجزيابير ما تاريخنا خلوته هاللويا نب حدش نقدر ما خساجرنا هاليلويا جابيري برا زوجوا إذا جابير زخبروا لجوباي هاليلويا زوجوا إذا مسجار زلوا جوباي هاليلويا إذا جابير إذا وتازم متو ملوات زلوا جوباي هاليلويا زوجوا إذا حساب جابير زفت أمور لجوباي هاليلويا إذا جابير نعم يزبط جبرك كابوتايو لو ميك جابير نعم يزبط جبرك هذا اللي علو لو ما እግዚአብሔር ስም ካኸዕበው ይደልያሉ ክትወጽእ ግን አለካ አምላክ ስምስግን ምክንያቱ እግዚአብሔር ከይወጻና ክሰርሕ ይክእል ንሕና ከይወጻና እግዚአብሔር ክሰርሕ ይክእል አምላክ ተባረከ ይሁን ስለዚህ እግዚአብሔር ውጻ መስበሎ አብርሃም ንሎጥ ሒዝዎ መስወት እዩ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ንሎጥ ሒዝዎ ወት አው ድማ ኣብቲ እግዚአብሔር ውጻ ዝበሎ ቦታ ንእግዚአብሔር ክጽበ ጀሚሩ በእምነት እግዚአብሔር ስለዝተዛረቦ ውጻ ስለዝበሎ ድማ በቲ እግዚአብሔር ዝተዛረቦ ድማ ወጽኡ እንታ ከገብር ጀሚሩ ክነብር ጀሚሩ አምላክ ተመስገን ይሁን መቼም እቲ ህይወት ኩላትና ንፈልጠና ክነብር ከሎ ድሓር ጥሜት ምስኮነ ድማ ናብ ግብጽ ኸይዱ ግናኸ እግዚአብሔር እንደገና መሊስዎ ድማ ናብታ መጀመሪያ እግዚአብሔር ውጻ ዝበሎ ቦታ ተመሊሱ ድማ እግዚአብሔር ሃብቲ በሃብቲ ገይርዎ በረኸት በበረኸት ገይርዎ ምክንያቱ እግዚአብሔር ዘይገድስ አቤና ጎደና አላጊስካ ዝተዛረቦ ዘረባ ይዓጽፍኒ እግዚአብሔር ውጻ ይልካ አሚንካ እግዚአብሔር ወጺኻ ኣብ ዝኾነ መገድኻ ዘጋጥመካ ብዘይገድስ እግዚአብሔር ተስውኦ ይዓጽፍኒ እግዚአብሔር ተዛረቦ ዝገብር አምላኽ ተዛረቦ ዝፍጽም አምላኽ ስለዚህ ድማ ባሪኽዎ ንዑጥራይ ድማ ይኮነን ንትምሱ ዝወጸ ሎጥ ድማ ተገይርዎ ባሪኽዎ በበረኸት ኮይኖም በረኸት በበረኸት ጥራይ ይኮነ ካብ በረኸት ሓሊፎም ድማሲ እታ ምድሪስ ምጻሮም ሲኢና لوم እግዚአብሔር ክጸርዎ ዘይትኹሉ በረኸት ክህበኩም እዩ لوم እግዚአብሔር ክጸርዎ ዘይትኹሉ መንፈሳዊ በረኸት ክባርኸኩም እዩ لوم እግዚአብሔር ክጸርዎ ዘይትኹሉ ምድራዊ በረኸት ክህበኩም እዩ አሜን ዶ እንታይ ኢሉ እታ ምድሪ ክጸርዎ ክሳብ ዘይትኽእል እግዚአብሔር በበረኸት ባሪኽዎ እግዚአብሔር ናይ በረኸት አምላኽ እዩ እግዚአብሔር አምላክ በረኸት ፍጹም ጨኒቅዎ ይፈልጥኒ እግዚአብሔር አምላክ ንህዝቡ ንምብራኽ ምንም ሓርቢትዎ ይፈልጥኒ ሓዳር ግዜ ግን እግዚአብሔር እንዳበረኸካ ከሎ በረኸትካ ንኸይቀጽ ዝሕዘካ ነገራት ምስትውዓልክን የድሊ እግዚአብሔር ባሪኽካ ደሎ በረኸት ከምኡ እንዳቐጸለማታን ክኸይድ ግን ምስትውዓል የድሊ ባራብዚ ግዜ እዚ በረኸት ምስ በዝሐ ባእሲ ርኢና ረይ እምበር كل جزء أب حسب جزء كتمال على سكلا كل سموزي مالديو كل سنة مالديو أي كونن بزحنا كرك قط من نخيل مدري انتينا قلنا بالدلنا بزي قد تتزقط من نجارات كن حسب جزء مسانا مخانفة لتنا
بسلام من مللاس بسلام من بار لازم እግዚአብሔር ክባረካካ ሁሉ ምስ ኩሉ ሰብ ድማ بسلام من بار ድማ ክትማር ክትከላለክ አብርሃም ሓደ ነገር ይዝምህረና ኣብዚ እግዚአብሔር አምላክ ባሪኽዎ ክነሱ ብሶንኩ ድማ ሎጥ ተባሪኹ ክነሱ ሲ ብሰልዎ ሶሪ ታቃል ብሰልዎ ተባሪኹ ሁሉሲ ሎጥ አገር ጊሩ ባዕሱ ኾይኑ መቸም እግዚአብሔር ክባረካካ ሁሉ ትሕትና ተደይታ ዓጢቅካ ልብኻ ሻዲኑ ናባሲኻ ትኸይድ አብርሃም ግን ኮም ይገበረን አብርሃም ገና ሽሙ ተቀየረ እንደሎ እንተረድና አብርሃም ከልከሉ ሽሙ ተቀየረ እንደሎ አብርሃም ይናደለን ግን እንታይ ይገብርና እንደዳልና ናይ ሰላም ስለዝኾነ እግዚአብሔር ዝባረኮ ስለዝኾነ እግዚአብሔር ዛቦ ተስፋ ከም ዘሎ ስለዝፈልጥ ሎጥ እዛ ምድር ትሪያ ኣለኻ አንስኻን ክንባስ አይጸብቀላኒ አነ ተስፋ ዘለኒ ሰበ አነ በረኸት ዘለኒ ሰበ አነ ጻውዕ ዘለኒ ሰበ አነ ሕርያ ዘለኒ ሰበ አነ ዳግም ዝተወለድኩ ሰበ ሃሌሉያ አነ በበረኸት ምሳኻ ክባስ አነ በሓጎስ ምሳኻ ክባስ አነ በሰላም ምሳኻ ክባስ ኖ አነ ታገበረ ሓንቲ ምርጫ ክበካይ ደስ ዝበለካ ቦታ ሕረ ሰሜን ተኸትካ አነ ታይገብር ምዕራብ ተኸትካ አነ ታይገብር ኮታ አንጻርካ ኸይድን ይጣዓምካ ጥራይ እስኪ ሓፍተ ይጣዓም ክበሎ ንሓውኹም ብጎንኹ ብደሎ ይጣዓምካ እስክበሎ ሰብኣይ ሰበይትን ኣይሰርሕና ሰብኣይ ሰበይትን ይጣዓምካ ኢልዎ እምባርቲ ናይ እግዚአብሔር ሰብ ከምዚ ዝገብር ኩሉ ግዜ ሰናይ ናይ ሓዊ ዝደሊ እግዚአብሔር ምስኡ ከም ዘሎ ዝፈልጥ ሰብ ጽቡቕ ናይ ሕዋት እንዳተመነየ ዝነብር እግዚአብሔር ምስኡ ከም ዘሎ ዝፈልጥ ሰብ ወግሐ ጸብሕ ንሕዋቱ ክባሪኽ ዝነብር እግዚአብሔር ተስፋ ዝሃቦ ሰብ አነ ዛብ ዘውፃካ ውፃም ንዓዝቢ ህዝቢ ክገብረካ ዝቦ ከም ዝበሎ ዝፈልጥ ሰብ ታይ ዝገብር መሲልኩም እንዳባረኸይ ዝባረኽ ንሕዋቱ ኣይማነጥል ኖ ስማዕ ሎጥ አነ ናይ ተስፋ ሰበ ሰሚዕኻ እግዚአብሔር ተዛሪብኒ ስለዚህ ንስኻ ግልል በለለይ አነ ተን ጽቡቕ ቦታታት ክመርጽ ኖ ተን ልማዓት ክመርጽ ኖ ተን ማይዘንተ ዓዕላታት ክመርጽ ኢሉ ዲዩ እግዚአብሔር እምባር እንዳባረኸ ክባረኸካ እንድሕዳ ኮይኑ ናይ ሰላም ሰብ ክትኮን ይደለካ እግዚአብሔር ምክንያቱ እግዚአብሔር ሱባዕሉ ናይ ሰላም አምላኽ ንስኻ ድማ እግዚአብሔር ባሪኽካ ንሰብ ክትረግጽ አይደለካ ንስኻ ድማ እግዚአብሔር ባሪኽካ ክትዕባ አይደለካ ንስኻ ድማ እግዚአብሔር ባሪኽካ ንሰብ ክትንዕቕ አይደለካኒ ንስኻ ድማ እግዚአብሔር ባሪኽካ ሰላምካ በዚሑ ሰብ ክትጸልእ ሰብ ክትሓሚ እግዚአብሔር አይደለካ አይደለካኒ ምክንያቱ እግዚአብሔር ንዓዝቢ ህዝቢ ክገብረካ ይዘልደሉ እስኻ ናይ ንእሽተይ ህዝቢ ትሰርሕ ኣለካ ሰዓብ ህዝቢ ክገብረካ ደሊ ኣሎ ንስኻ ምስ ሎጥ ትዋጥጥ ኣለካ ሎም መዓንቲ ጣዖት ዝኾነኩም ከም ሎጥ ኮይኑ ዝሓዘኩም ነገር ብሽም ኢየሱስ ይሰበር ብኢየሱስም በረኸትኩም ንኸይቅፅል ዝዓግተኩም ሎጥ ዝኾነ ነገር ሰብሮ ኣለኹ በኢየሱስ ስም ሰብሮ ኣለኹ ለዚ እምበኣር ምረጽ ኢልዎ አምላክ ተባረከ ይሁን ሎጥ ድማ ከም ዝገመትኩም ኮይኑ ጽቡቕ ሓሪ አምላክ ተባረከ ይሁን ኩላ ዛ ምድሪ ኣብ ቅድሜኻ ዶየላ ሕድረኻ ሃባይ ተፈለ ኢልዎ እግዚአብሔር ዝሓዘሉ ነገር ከም ዘሎ ዝኣምን ሰብ ጥራይ ከም ዝገብር ኣብ አምላክ እምነት ዘለዎ ሰብ እግዚአብሔር ኩሉ ግዜ ምስኡ ከም ዘሎ ዝፈልጥ ሰብ እግዚአብሔር ኣብ ኩሉ ጎደናታት ምስኡ ከም ዘሎ ዝፈልጥ ሰብ ወላ ኣብ ምድረ በዳ ተኾትኩ ለምለም ክገብር ክእል ኢሉ ዝኣምን ሰብ ጥራይ ከም ዝገብር ብዘይ ገድ ዝሓልፎ ጎደናታት ኣነ ግን ኣብ ሓወይ ሰላም ደሊ ኣለኹ ዝብል ሰብ ጥራይ ከም ዝገብር أنا نعاب حزب تتصوعه سبي سلازن أين أشي سبعة عشر زبالة سبت رايخم زجبر
هاليلويا سلازي انت يلوه حرق وطع دس بلك كاغبر يلوه هاليلويا أنا ملحتي مرسني تزترفقن እግዚአብሔር كم زبارخ اللي يفلت هاليلويا تزترفقن እግዚአብሔር نعي كم زهبن يفلت هاليلويا تزترفقن بأملاخ امنت አለን አይተዛረበን እኮ እግዚአብሔር ገና አይተዛረበን እኮ እግዚአብሔር بدحريታ كم ዝኸውን እኮ እግዚአብሔር አይተዛረበን ንሱ ግን በተመጀመሪያ እግዚአብሔር ተዛረቦ أنا مسخاي زبولو نعم ህዝብ ገብረካ ዝብሎ በዚህ አይዝንቀሳቀስ ዘሎ ስለዚህ ድማ ኣብ ጎደና እግዚአብሔር መመለላስ አገዳሲ እዩ ኣብ ጎደና እግዚአብሔር ትማላለስ እንደሓዳሁንካ እግዚአብሔር ታይ ከም ዝብለካ ትፈልጥ እሞ ብዘይገድስ ብየማን ብፀጋም ዝመጽእ ነገር ኣይተቕልበሉን ኢኻ ሎሚ ኣይቕልብን እስክበሉ ካብ ድምፂ እግዚአብሔር ሓሊፈ ኣይቕልብኒ ናብ ካልእ ኣይግልስኒ እስክበሉ ኣይግልስኒ ይበሉ ኣብቲ ናይ እግዚአብሔር ሓሳብ ክትከውን ከለኻ እምበር ብዘይገድስ ብየማን ብፀጋም ዝመጽእ ነገር ንዓኻ ያንክፈካ ፈቃደኛ ኾንካ በዓልኻ ተዚኣት ኢኻ እዩ አብርሃም ፈቃደኛ ኮይኑ ኣይተኸራኸረን ልክ ዕሳም ዝሓለፈ ድማ ዘፍጥረት 13 14 እንታይ ክብል ንርኢ ሎጥ ከዓ ካብኡ ምስ ተፈለየ ድማ አቤት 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 እግዚአብሔር እንታይ ኢሉ ክሕሉ ፀኒ አብርሃም ወደይ እንታይ ይገብር አቤት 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 ዝጉሩ አምላኽ እታንስ ተዛረብኮ ዘረባሲ ኣብ ልቡ ሎዶ ኣብ ሓሳበይ ይመላለስ ኣሎዶ እታንስ ተዛረብኮስ ኣብ እዝኑ ይቃጭል ኣሎዶ ይድውል ኣሎዶ ወይስ ረሲዕዎ ተሳዕ ካለኻ ፀገም ይመጽ እስራኤላውያን እግዚአብሔር ካብ ግብጽ ምሰውጾም ሁሉ ተአምራት ረሲዖም ሓንሳብ ሙሴ እሊ ምስ በለ እንታይ ገይሮም በቃ ከም ልኹ ቆኒዮም ገለ ሃሌሉያ ገለ መልቃል አምላኽ ገለ ከካፈሉ ቆኒዮም ሲ ፓስተር እሊ ምስ በለ ሲ ወይ ከዓ ሰንበት አምልኽ ቀኒኻ ሲ ውጥ ምስ በልካ ሶኒ ጅምር ምስ በለ ሲ ኩሉ እቲ አምላኽ ክምህረካ ዝወዓለ ናይ ሰንበት ነገር ርሳ ዓቢልካ ሲ ናብ ምድሪ ነገር ቃል አምላኽ ከይንበብካ ትቕኒ ከይጸለኻ ትቕኒ መጸናንዒት ኣላ መዝሙር ሕልፍ ሕልፍ ኢልካ መዝሙር ስምዕ ተብል ጽቡቕ ዝቐነኻ ይመስለካ ኣጅሬኻ ስራሕ ሰርሕ ምክንያቱ እግዚአብሔር ከም ሎጥ ዘይኮነ ከም አብርሃም ክትኮን ይዘልየካ ስለዚህ ኣብዚ እዋን እዚ ከም ተፈለየ ምስ ፈለጠ እግዚአብሔር ንአብርሃም ዓይንኻ ቆሓብል እሞ ካብዛ ዘለኻ ያ ቦታ ንሰሜን ንደቡብን ንምብራቕን ንምዕራብን ኣቢልካ ጠምት ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ እዚ አምላኽ እዩ እስክበሉ አረ ዓዊልኩም ኮሙ በሉ አረ እንደገና ዓዊልኩም በሉ አረ እንደገና ዓዊልኩም በሉ እግዚአብሔር ንአብርሃም ዓይንኻ ቆሓብል ሃሌሉያ ሎማዓት እግዚአብሔር ዓይንኩም ቋሕ ተብሉ ደልየኩም አሉ ንየማን ንፀጋም ረ ንሰሜን ንደቡብ ንምብራቕ ንምዕራብ ኣቢልካ እንታይ ግበር ቀፂልካ ተንበል ፍቺ ሓዊ 13 14 ቁጥሪ 15 praise god عصرت 4 أو عصرت 4 بيبيع عصرت 5 إذا نسخة رياض الله كل مدرين نعخا نزرخا نزر عالم كبكاية نزرخا دما كم حمد مدرك كبرية سبع حمد مدرك قصر زخيل انت خوينو زرخا يوصر praise god عصرت 5 قصيل كاد جمالين دقنا إذا نسخة رياض الله كل مدري نعخان نزر عالم كبكاية إذا أكل ميخات رياض الله مدري كلها نعخان نزرخان كبكاية عينها قحبل عينها قحبل مو أنا እግዚአብሔር እትዝበል ኮዝ ገብራ አምላክ ይዝሉ ምክንያቱ ናይ ሰላም ሰብ ስለ ዝኾነ مستعوت أمباغو مسلوت أمباغو تزفتر نيرو إذا دمت بزخسة معي كلام من هاتو እግዚአብሔር ناي سلام أملاقي pay attention
هو سقيل كخرستنا يكون أملاخ مساي باريخني قال من دابلك يكون نو برينسيبل مختال صبغيو أتسرعات زي تخيتيل كايو كبرخت نداورد كاخت كيدي إسرائيلاوين كنقركم تنيحين أبرخت عاتيوم صبو تشاجرهم كبرنا كبر كحيلنا بحيل قيد تنيحهم سي ها حنسب هلم مسبله هلمونا يكون نيلو ناب كبري خيرو ويساتم دا زي لمدو هيوت كوينو منبر ساتم زفلتو طاعت مملخ سو مفلو اندا سرحخا اندا تجزاخا طاعت مملخ لذي هلم مسبله لما عنتنا دا يعملو خيل صلوت يلن تدا انغبرنا قاليلهم ስለዚህ እግዚአብሔር አምላክ ገለመላ ውሽጥና ዘሎ ከውጽ ይደል ያለው ሕሜት ና አምላክ ስሙጭ ዘይኮነ ንዓኻት ዓብ ሙጭ ዘይኮነ ጽሊ ምድራውነት ስጋውነት ልብኻ ሁሉ ግዜ በአምላክ ክሕጎስ ክፍሳሕ ዝግብኦ ካልእ ነገር እግዚአብሔር ክወርሳ አይደልን አነቀና አምላክ የምሽሉ ልብናሲ እግዚአብሔር ንሱ በይኒ ክነግስ ደሊ ሰንበት ደኮነ ሲ ካብ ሶኒ ክሳብ ዓርቢ ክሳብ ቀዳም ዘሎ ሲ ልብና በአምላክ ክምላእ እግዚአብሔር ስደሊ በሐሳብ አምላክ ክምላእ ይስደሊ إذا حساب زين يردي شير ناقور كله قبل بازقني نقدر شير غيره نفس بتعم قريب راهيل كتوت خرلا أنت يا غيره تعط ها مالكنا يا أبو أنت غيره سريع قوت قبل بازقني أي أبو غيره تاشمي ناقور كوان جن بس على الكواتي شيرز جوبروجن قبل بازقني حسب مسنجارتني قريب تعود زخوننا كاب جبت حزنام زمت أنا مالختي حرق أنك خون خيل تونكل خون خيل كنيك خون خيل هاي مانوت خون خيل إن شاء الله زلمنا نعم لخسي نعم لخلنا نعم لخ مالت بقى خمسة أجر كات النسح كم جات قبر أنا شوفت أملاخ كم قلر تدي صبغنا قر تدي قر كازق إيامه كازق الريلكا وقال جير زقت حكا قال ملا زي أمالختي حين جم قال ما لزلوا إخزيابير كوتس دلينا لوم إخزيابير كابز كل خوت أنا يدلينا كن واتس دلينا كي واتس أنا خابز مادنا كابت استبك أنا خابت ناتلي إنه بلونك زمد كوبك أنا تكامرت كوبك زمد كازمت أكاد فوتو فجأة بقى مسكلة كابسي ولاتنا مغنياتو إخزيابير أملاخ أتي تبغ زخون النجار ناب كبر خوزنا زيكل ناب عبز بخوصنا زيكل نجار إخزيابير كابانا خالي يدلي عبز بخ قبر كزي يدلي زخون يكون نابا خز تطبق بحريات زخون زتطبق لممدات زتطبق سيستم ابا خزلو إخزيابير لو ما انت مغلغال كغبر دلي يالو لو ما انت مفل لاي كغبر دلي يالو نتما غرجا إخزيابير كقد يدلي يالو امين دو فقالنيا تاديهم سلازي عين خاقو حبل امو كابزا زلخا يا بوتا نسمين ندوبب نمبراق نمرابا بيلكا تمت رايس خيل انا خمولي سخات راي تكبر تمت راي انا تخغوبري praise the lord لوم يغزيابير كله تطمت وخمولو يامين دو درغوت كومو غزيابير لما انت خورسكم تريو زبل غزيابير كورسكم تحزو زبل إخزيابير كورسكم كم كويس ولدلو نات كسر حمتيا عين خاقو حبل نسامين ندوبو نمعرب نمبراق تأمت نجدا موت إدما أب عصرت حموشته نجدا موت إدما نسمع تأمت موت أرم تخيل أنت خوينكا كواخب تقصر بلو زرق خاون كم أو خاوني ناي بركة أملاك هنا نملك أمين ناي بركة أملاك إذا ملك سكبلو إخزيابير أملاك تملو خزنا وركم أملاك خصيك وانا حدش لو ما عندي إخزيابير كم تتمان دفولت أيكونن إخزيابير كم تتمان رأنا أيكونن زلمد أملاك أيكونن زلمد كبرية يقولون زلمد محرة يقولون زلمد لوهات يقولون زلمد نجار يقولون إخزيابير أبتت بحدش لذا إخزيابير كابتي تفولت وأملاك توصل إلى ليكم
ካብቲ ሓንሳብ ሒዝኩሞ ሓደ ግዜ ዝፀዓምክዎ ኣምላኽ ኣሎ በቃ ሳ እንዳዘከርኩም እዋይ ሓደ ግዜ በቃ ከምዚ እዋን ዓሚ ዝነበረኒ ሂወት ኮ ዓሚ ዝነበረኒ ምስ ኣምላኽ ኖ እግዚኣብሔር ሎ መዓንቲ ሓድሽ እዩ እግዚኣብሔር ንስኻ ከምቲ ትፈልጦ ኣይኮነን ናቱ መገዲ ኣለዎ ናቱ ጎደና ኣለዎ ናቱ ሓንቲ ነገር ግን እግዚኣብሔር ዝደለ ኣብ ጎደና እግዚኣብሔር ክንመላለስ ናብቲ ንሱ ውፃእ ዝብለና ድማ ክንወፅእ እግዚኣብሔር ይደልየና ስለዚ ኣነ ናብ ዘርኤካ ኣቢልካ ውፃእ ሎማ ዓንቲ እግዚኣብሔር ናብ ዘርኤና ቦታ ጥራይ እንድሕዳ ወፂና እግዚኣብሔር ንዓብ ህዝቢ ክገብረና ኣሜን ዶ እስኪ ንዓብ ህዝቢ ክገብረኒ ይበሉ ንሰማይ ክዕብዮ እዩ እስክበሉ ንበረኸት ክኸውን ይበሉ ንዝባርኹኑ ክባርኾም እዩ ንዝረግሙኑ ክረግሞም እዩ ዓሌታተይ ኩሉ ድማ ብኣይ ክባረኽ እዩ እዚ ኩሉ በረኸት ትደልይዎ እዚ ኩሉ በረኸት ትደልይዎ ኣብ ሂወትኩም ክፍፀም ትደልይዎ ሓንቲ ነገር እግዚኣብሔር ይሓትና እሱ ናብ ዘርኤና ቦታ ገፃ ክንወፅእ እግዚኣብሔር ደልየና ሎማ ዓንቲ ክወፅእ ይበልዎ ጎይታ ንስኻ ናብ ተርኤኒ ቦታ ክወፅእ ንስኻ ትብለኒ ክገብር ፀልየ የለኹ ዝናተይ ሂወት በሉ እዚ በቃ ተደጋግሞ ሂወት ፀልየ የለኹ በሉ እዚ ኩሉ ግዜ ሓደ ዓይነት ሂወት ፀልየ የለኹ በሉ ኣነ ንስኻ ኣብ ዘፅባሕ ሓድሽ ምዃንካ እየ ዝፈልጥ በሉ ምሕረት ካብ ተፅባሕ ሓድሽ ምዃን እየ ዝፈልጥ እንታይ ኮይነ ኮፍ ኢለ ደለኹ በሉ እንታይ ኮይነ ኣብዚ ዝመላለስ ዘለኹ ንምንታይ ጥዒምኒ በሉ ኮንፈርት ነገር ኣይደልን እየ በሉ በቃ እግዚኣብሔር ሓድሽ ኮንፈርት ነገር ናይ ትማል ምሕረት ናይ ትማል ለዋት ናይ ትማል ሂወት ኖ እግዚአብሔር ካብኡ ዝዓቢ እግዚአብሔር ካብኡ ዝዓቢ ሃሌሉያ ስለዚ እግዚአብሔር አምላክ ዝተባረኸ ይኹን እግዚአብሔር ክባረኸካ ክደሊ ከሎ ይውፃእ ዝብለካ እግዚአብሔር ሓድሽ ነገር ተርእልካ ይውፃእ ዝብለካ እግዚአብሔር እቲ ስኻ ትሪኦ ዘለካ ሂወት ርእዩ ካብኡ ዝበልፅ ነገር የዳልወልካ ሞ እግዚአብሔር ውፃእ ይብለካ ኣሜን ስለዚ እግዚአብሔር ኣብ ዘፅባሕ ሓድሽ ኣብ ሂወትና ኣብ መሳፍንቲ 7:1 ክፈተለይ ፍጅሓወይ ጊድዮን ብጣዕሚ ዘገርም ነገር ብብዙሕ ዝተፈላለዩ ትምህርትን ተኣምራትን ምልክታትን ምስ ሓለፈ ንእስራኤል ካብ ሚድያን ከውፅኦም ተበጊሱ ኣንብበልና ክሳብ ትረኽባ ኢለ ረኽብካ 7:1 ካብ 7 ካብ 1 ክሳብ 8 ቀስ ኢልካ የሩብዓል ንሱ ጌድዎን እቲ ምስኡ ዝነበረ ኩሉ ህዝቢ ድማ ነፅባሒቱ አንጊሆም ተንስኡ ኣብ ዓይኒ ማይ ሓሮድ ከዓ ሰፈሩ ሰፈር ሚድያን ድማ ብወገን ሰሜን ኣብ ኩርባ ሞሬ ኣብቲ ለሰ ነበረ እግዚአብሔር ንጊድዎን ኣነ ንሚድያን ኣብ ኢዶም ከይቦም እስራኤል ኢደይ ኣድሒናትኒ ኢሉ ከይዕበየለይ እዚ ምሳኻ ዘሎ ህዝቢ እምብዛ በዚሑ እምበኣር ሕጂ ኣብ እዝኒ እቶም ህዝቢ ፈራህን ተሸባርን ዘበለ ይመለስ ካብ ከረን ጊልዓድ ይኺድ ኢልካ ኣውጅ በሎ ሽዑ ኩላቶም ህዝቢ 22,000 ተመለሱ 10,000 ከዓ ተረፉ እግዚአብሔር ድማ ንጊድዎን እዚ ህዝቢ እዚ ገና ብዙሕ እዩ ናብ ማይ ኣውርዶም ኣብኡ ንኣታቶም ክፍትነልካ እየ ክኸውን ድማ እዩ እቲ ኣነ እዚ ምሳኻ ይኸይድ ዝብለካ ንሱ ምሳኻ ይኸይድ እቲ ምሳኻ ኣይኺድ ዝብለካ ዘበለ ከዓ ንሱ ኣይኺድ በሎ ሽዑ ነቲ ህዝቢ ናብ ማይ ኣውረዶ እግዚአብሔር ንጊድዎን ነቲ ከም ኣሳትያ ከልቢ ማይ ብልሳኑ ዝሰቲ ዘበለ ንዑ ንበይኑ ነቲ ብርኩ ተደበቢሩ ዝሰትውን ከምኡ ግበሮ በሎ ቁፅርቶም ብኢዶም ንኣፎም ማይ ዝሰትዩ ከዓ 300 ሰብ ኮነ እቶም ዝተረፉ ኩሎም ህዝቢ ግና ማይ ክሰትዩ ብብርኮም ተንበርኪኾም ደነኑ እግዚአብሔር ድማ ንጊድዎን በዞም ብኢዶም ዝሰትዩ 300 ሰብኣይ ከድሕነኩም እየ ሚድያናውያን ከዓ ኣብ ኢድካ ከበካ እየ እቲ ህዝቢ ኩሉ ድማ ነፍሲ ወከፍ ነናቦትኡ ይኸይድ በሎ ሽዑ እቶም ህዝቢ ብኢዶም ስንቆምን መለኸቶምን ወሰዱ ንኩሎም ሰብ እስራኤል ከዓ ነፍሲ ወከፍ ነናብ ድኳኖም ሰዶም ነቶም 300 ሰብ ግና ኣትረፎም ሰፈር ሚድያን ድማ ኣብ ትሕቲኡ ኣብ
تي لسه نبرة رايزل حجي أبزن تارينا لنا جديون سراويت كخت الدليو التنسو حاسيبو دلو انت እግዚአብሔር حاسيبون دلو خا ببيني تايز قبل دلو جديون 32 شح سراويت اختيتي خو واغاز دلدلو حجي እግዚአብሔር كافل يطولو كمكح انا بسراويتي سعيره كبير كم دلي فريت والله انت تلو عقدلن دا عقدلن سخات مكح تدلي الله خامش نانا عقدلن إلو ناكني أوديو نا حامش تشح نا 10 تشح شعو زوم كأنا بروا وريدهم كأصريم كني تعرفهم 300 ب300 سبعة دما እግዚአብሔር سعره غيرو آمين دو أبزي انتاينا نرئي نحدا إلنا እግዚአብሔር አምላክ ሁሉ ጊዜ ንሕና ንምክሓሉ ነገር ከርጉፎ ይዝደል ክንደይ ጊዜና ብህይወትና ንሕና በዓልና ኣብዚ ዝበፅሕና ዝመስለና ንሕና ንፈልጥ ክንደይና ብናትና ፋይናንስ ነገራት ነቕንዕ ዘለና ንመስለና እግዚአብሔር ይፈልጥ ክንደይና ብናትና ዳይታ መጋገባ ጥዕናና ዝተሓለወ ዝመስለና እግዚአብሔር ከርጉፎ ዝደለሎ ማዓንት ከርጉፎ ኣሜን ዶ ምክንያቱ ንግዲዮ እንታይ ኢልዎ ኖ ክረግፍ ኣለዎ ንስኻትኩም ክትኩሕሉ ዝደልዩ ነገር سخاتم كحلت لي نجار كرقف أنا بعلي بغلط مية أبزب سيحكا تحرجون أنت عايز قبركم أملاك سمس كنيكم سلزي عصرت أنا እግዚአብሔር أملاككم يه هذه زلخو سرعة سرت انتهت ولا لا نسخة مورد انت فرح كاغنا نسخة مس جيلها ورانا بتسافر ولد سريع خلي سكيت انا شو تنتقصي مسكال حواوسينا لو كنت حاسه كل ازدلو خوغن املاك استمسكن يكون يسوع غويتاي امين دو يسوع غويتاي ስለዚህ ኣብዚ ሓደ ሓሳብ ንሪኦ ዘለና እንታይ እዩ እግዚአብሔር አምላክ ንመክሓል ነገር ለማዓንት ከራግፎ ደሊኹም ዘሎ ንሱ ናብ ዘሪኤና ክንወፅእ እዩ ዘልደሎ እግዚአብሔር ንሱ ኸሪኤና ዝደለየ መገዲ ብእምነት መመለላስ እዩ ንሱ ኸሪኤና ዝደለየ መገዲ ብእምነት በቃ አቡ ክንኣምን مش ابراهام ስንታይ ገይሩ ኣብዚ ኻልኣይ ደረጃ ምስራና ያሲ እግዚአብሔር ጅቦሎ አመነሞ ንጽድቅ እንታይ ገበረሉ በቃ ኻልኣይ ጊዜ እግዚአብሔር ምስ ሎጥ ምስ ተፈላለዩ ምስ ረኸቦሲ ሽዑ እግዚአብሔር ምስ ተዛረቡ እንታይ ኢሉ በቃ አሚኑ አመን ኢሉ ስኻ ተዛሪብካ ኻ አመን ኢሉ ሽዑ እቲ ምእማኑ ንምንታይ ተቆፂሩሉ ንጽድቅ ተቆፂሩሉ ስለዚህ እግዚአብሔር አምላክ በእምነት ክንነብር ይዘለና እምበር ንሕና ብንምክሓል ነገር ክንነብር አይደለና بدكناو انت هون عند زسقانا نجر أو أملاك تأمينا تي فرحات كرجفي أو أملاك ملو أمنة الحد أجرنا تي نفرح نجر كابانا كرحم تيجي شغل الناس سيستم نعلم لومي أو أملاك أمنة الحد أجرنا إينا أنت هم قبر نخيل ما قد نركب نخيل مش قوي تايلو حدش نجر قبر الله تبوك ولا لا يتري وان يوم እግዚአብሔር ናይ ሓድሽ ሲዝን አለው ወስክበሉ ሓድሽ ሲዝን አለው ወስክበሉ ሓድሽ ነገር አለው ወስክበሉ ተወቁላ ላይ ትሪኡ አንደሎም ይሉ ከምት ናይ ቆደም አይኮነን ይሉ አና ከም ናይ ቆደም አይኮንኩን ናይ ትማል ረሳይ አነ ሎም አንተ ናኻ ሓድሽ ነገር አለኒ ይዝብለ ተወቁላ ላ ንምንታይ ዘይ ትሪኡዋ አነ ኮይ ቲ ኦልማይቲ ጋድ ኦኬ አነ ቲ ኤል ሻዳይ ኮይ ይዝብለ ሃሌሉያ أنا تيل شايدايس خمي غيريش أنكني
حدش نجار مقبار سخم يجري عنكني نعها ملوات كم يجري عنكني نعها مسجار كم يجري عنكني أب هي وقت حدش نجار مقبار كم يجري عنكني أب دك حدش نجار مقبار كم يجري عنكني أب زمان كحدش نجار مقبار كم يجري عنكني هاللويا أنا زل لك أبغى حدا ينسد ما أنت أنا أبزر إيه كوتا لو ما عتوت الله سكبلو قويت أنا أبتريني أوت الله أردك اسكم دمتم ما يسمع عند الله قويت أبلو نابتريني أوت الله كم تعبيني كم تبزحني كم تبارخني أأمن الله نصلي ناس كم لحظة مسكني هاليلويا لو ما عندك زيابير حدش نجر أجبر الله أنا دماري الله خسبوله هاليلويا حدش سيزن عليك أنا عايز زيابير نعايز خون حدش سيزن عليك حدش نجر عليك تبوك أولي زيابير نسخهم تجبر أمني هاليلويا I 3 1 do حدش نجر قبر كله I 3 1 do بارغوس كنا زعابي أملاخ نسخة حدش نجر على كاب هيوتي نسخة بلوت نجر على كاب هيوتي نسخة سنة نجر تحسب خاص لدكاي نسخة سنة نجر تحسب خاص للزمن يسله هيوتي صباح أنت كم زخو وانا يفلت لي نسخة كنت فلت يخا أبا خايا أمن الله قبلو هاليلويا نسخة خابت بقتر زبادم حمام تناقف أملاخي خابلوه نسخة خابت بقتر زبادم حمام تناقف أملاخي خابلوه هاليلويا أبغى تأمين حافرة يفلتني بلو أبغى توكيل حافرة أي فلتني سلزي لو ما عند نسخة نابتري إن قدناتات خير بلو نسخة بتبلني قدناتات كأتقوت بلو نتقدم زنبرة أتذكروا نتنايت انتخا أتحسبوا إنه حدش نجر جبري حجي تبوك الله أتللي وان دويهم هو مجد أبرخا وحيز ما أمدر بدخ جبري آمين دو لو ما عند شيء تجبري خانا أمنك هنا بلو مجد أبرخا تجبر أملاخي خا أمنك الله بلو هاليلويا نسخة بتقول كأني قدنا خو عز لو ما عند تدلو يبلو حدش نجر مقبار لمركز خون كأملاخ مخان كفلت يبلو هاليلويا هاليلويا قويت أنا بارخك حلنا نبارخك حلنا أنت عبي أملاخ نبارخك حلنا أنت عبي أملاخ وحدش نجر من الماركة المقبار المركز خون أملاخ نعين هزب خاص خون حدش سيزن لو ما أنتي بكنا ما تمسكن حدش سيزن حدش نجر تبوك ولا الله ما خلنا ما بيسوع كريستوس من مسكنا كلنا حدش نجر أبز قبعة تكبر الله ما نمسكنا كلنا أبز نبرة ختم حدش نجر تكبر الله ما تمسكن أبيت نفسه كفنا حدش نجر تكبر الله ما تمسكن بيسوع كريستوس توك ولا الله نسخد ما خطب كلان كتعبياني هاللويا تاني شيء بس دلالو مزمح نقول تعب مخانا أمنا لنا بيسوع كريستوس من بارخك لنا هاللويا لو ما أنت مس حساب كان السماء معلنا لو ما أنت مس مخرجان السماء معلنا لو ما أنت مس نسخة زعمانة تزارب كي حسب السماء معلنا بيسوع نسخة زبل كايو يخوني تزارب كايوني في السمية هاللويا نسخة كي تحس الصبا يكون كات كي تتعسن ما ود الصبا يكون كات زبل كايو تقبر تزارب كاد ما تفتح ما ملاخي هاللويا وش كبابا بابا استابلديا تبارك قويت هاللويا تبارك أبزز جوبا عزن سخال علبل بز ساعات تدلي سرح بز ساعات هاللويا نفس وكف سبق جابر لو ما عند خدشن كفوت اللي الله نفس وكف سبق لو ما عند يتكاخ الزرقة حط اللي الله أملاك جابر بقال كان نفس وكف سبق لو ما عند خدشن كفوت اللي الله بمنفسك حيل نفس وكف كتتس اللي الله بريجابا كان تور بدي لا ربي كان طلب عليها جابر كان دز أكل كبري كان دز أكل حيل كان خلاها ما أخذنا دخام يسرحني بيسوس دخام أبانا قدي يقولون بلا له بيسوس مثل شو أبانا يسرحني بلا له أبزقوا بقى بيسوس كريستوس بجابر نفس وكف سب نعبي نقدر تتوعي بلا له بيسوس كريستوس بنتيجة تتوع هاي توعك جابر أملاك نفس وكف سب دوك بالحيلة هبو نفس وكف سب حيلة هبو بلا له نفس وكف سب حيلة هبو بلا له كم قال كاسل على نفس وكف سب من نقاف يخون بلا له أبزقوا بقى من نقاف يخون بلا له أبزقوا بقى حيلة يخون بلا له أبزقوا بقى كبر يخون بلا له أبزقوا بقى تامرات يخون بلا له بيسوع كريستوس بنصلي على بيسوع كريستوس بنصلي علينا نعبي حزب قبرنا نصلي علينا بيسوع بنشمنا خطعبي نصلي علينا جابر أملاك حدش نجر مقبار المركز غونه حدش نجر قبر الله هاي 3 1 زبلكم أملاك
በኢየሱስም ዓይንና ክፈት ሎ ማዓንቲ ተሓድሽ ነገር ንምርኣይ ዘኽእል ዓይንና ይከፈት ተሓድሽ ነገር ንምርኣይ ዘኽእል ዓይንና ይከፈት ብላሎ በኢየሱስም ህዝብኻ ይተስእ በኢየሱስም ህዝብኻ ይተስእ በኢየሱስም ህዝብኻ ይተስእ አምላክ እግዚአብሔር ንጸላ ክረግጸሉ ዝኽእል ኃይል ያዕጥቆ ሃሌሉያ ንጸላ ክረግጸሉ ዝኽእል ኃይል ያዕጥቆ ሃሌሉያ ሲስተም ናይ ዓለም ክረግጸሉ ዝኽእል ኃይል ያዕጥቆ ሃሌሉያ ሲስተም ናይ ዓለም ክረግጸሉ ዝኽእል ኃይል ሮካላ ባባ ባሽታክ ለዲለ ረቤጋላ ባጋ ታራባደ ሬካላ ሎማዓንት ማዕጣቅ ይኹን ብላሎ ሎማዓንት ማዕጣቅ ይኹን ብላሎ ነው ሎማዓንት ምስተቃል በእምነት ነሐብር አለና ምስተቃል በኢየሱስም እምነት ነሐብር አለና مش تتزارب كعقل بأمنة نحبر الله شكر بابا باستاك رجل ربيعان ترى شكر بابا جاستاك لدي لربيعان ترى باديا إيه راباشتاك لدي لربيعان ترى باديا زوجوا هي يواني بيسوس فنحني يخون بلاله بيسوس فنحني يخون بلاله بيسوس زود غيتس بلاله بيسوس زود غيتس بلاله بيسوس بزت حلل يحيل بلاله أقواس يدخمون يحللون አባጽሑን ሰንከል ከሌለም ይወድቁ ተውን እግዚአብሔር ዝጽበይግና ኃይለም ይሕደስ ተውን እግዚአብሔር ዝጽበይግና ኃይለም ይሕደስ ተውን እግዚአብሔር ዝጽበይግና ኃይለም ይሕደስ ይኸዱማ አይደኽሙን ኧረ አሜን ዶ ይኸዱማ አይደኽሙን ይጎዩማ ይሕለሉን አሜን ዶ ኧረ አሜን ዶ ንሳቶም ይኸዱሞ ታይገብሩን እዮም ይጎዩሞ ታይገብሩን እዮም መን እዮም ተውን እግዚአብሔር ዝጽበይ ሃሌሉያ ጽበይ ካለሁ በሎ ተክፈነ ሕጅ በሎ حج تكفن بلو حج تكفن بلو لو ما عندي دل يالله كي ما ركاني حد كاني بلو روك على باريا على بعان على باريا اور كاجيله بستاك لدي لربي على بعان على باريا باي يسوسم ابزغو باز هون يخو زحمه مسبتو لو ما عندي يرغف نبلالنا كاب قال كحيل زتلا على يرغف نبلالنا كان زازبله يلعل نبلالنا حمام زبله يلعل نبلالنا كم مدهانيتنا مدهانيت እዚያ ዝሓሸት መድኃኒት ዝብል ሲስተም ሎማዓንቲ ንድምስሶለና የኢየሱስም ንድምስሶለና እስኻ ቃልቃል ኢኻ ተሕዊ አምላኽ ኢኻ በኢየሱስም እቲ መድኃኒት ብቃልካ ንትርከቦ ኣሎና በኢየሱስም ሕማም ይነቐል ንብላለን ፍርሒ ዘበለ ይቦንቆስ ካብ ዝጉባኤ በኢየሱስም ፍርሒ ዘበለ ይቦንቆስ በኢየሱስም ፍርሒ ዘበለ ይቦንቆስ በኢየሱስ ክርስቶስም ዝኾነ ይኹን ኣብ ማእኸልና ዝፈርሕ ፍርሓት ዝወረሶ በኢየሱስም ንድንክሎ ኣለና أنا مساخا ما يتفرح زبل قال ندرب يلو لنا أنا مساخا ما يتفرح زبل قال لأوجه لنا أنا مساخا ما يتفرح زبل قال لأوجه لنا بريق على باجون تورة بدي لربي قال الله ربا قانت على بديا بوش كالا بابا جاستاك لدي لربي قال الله ربا قانت على بديا ريك على باجون ستاك لدي لربي قال الله ربا قال باستاك رجيا ريك على بديا على باستاك بوجار ربا قانت نبارك كالنا نبارك كالنا نبارك كالنا كابت الماس خير فيرا بقات الزبادة محمد ما يكتفرحني آمين دو كابت بت الماس خير فيرا يكتفرحني خا كابت بقات الزبادة محمد ما يكتفرحني خا اجابير مسخاي ما يكتفرحني خا بلا كالله اجابير مسخاي ما يكتفرحني خا بلا كالله اجابير مسخاي موز أربع كايلن بلا كالله اجابير مسخاي مو خط حس خا بلا كالله اجابير مسخاي مو خط ورش خا بلا كالله اجابير مسخاي سلسخونه اجابير زبولو تراب هيوت كاسخونه بلا كالله وش كبابا باستاك رجل ربيعان تراباديا ريك حلاباتيا أبتقعت العز حدر أبتلا تقول الزغال دما ينبر نجابي تقعين عردين زوكول أملاخين يسلز بالك هاليلويا كم تعودي هذا نكنا قفكايو كابزت فيرا خنا قفكايو بقولوا يو خقول ببكايو أبتدي أخنا بمتقع خطرك كبيخة حقو والتات أقعينيو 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 كابسن بعد ليت خنا قفكايو كابت معت زور فلاتا خنا قفكايو بتقل ما تحكس فرحني غا بغات زباد محمد مايك أربع كانيو أبتغى هاشه أبي ما كالف غود كيوم أبا هاجي رايك بتحنيو أبا هاجي رايك بتحنيو هاليلويا قويتان بارخا كالنا قويتان بارخا كالنا قويتان بارخا كالنا قويتان بارخا كالنا هياوي خامو تمسكن أبي خامو تمسكن أبزقوا بقى تسرح سلسلة خا تمسكن بيسوس كريستوس بحيل تمارالس
በኢየሱስ ክርስቶስም በኃይል ስራሕ በኢየሱስ ክርስቶስም ኣብዚ ጉባኤ ስለተገለጽካ ተመስገን ሓይሊ ስለዝገበርካ ተመስገን ምድሓት ስለዝገበርካ ተመስገን ምንጋፍ ስለዝገበርካ ተመስገን ንህዝብኻ ስለዝበፅሓኻ ተመስገን ብፀጋኻ ስለዘጎልበብካና ተመስገን በኢየሱስም ኣዝኻ ግነን ንዓኻ ንዕብየካ ኣለና ንዓኻ ንነግንነካ ኣለና ንሕና ትሕት ክንብል ንስኻ ልዕል በል ንሕና ትሕት ክንብል ንስኻ ኸ ልዕል በል ንሕና ትሕት ክንብል ንስኻ ድማ ልዕል በል በኢየሱስ ክርስቶስም ሶሙና ንዓኻ ንረክቦ ኣለና ብኢየሱስም መዓልታትና ንዓኻ ንረክበካ ኣለና ኣብ ስራሕና በኢየሱስም ዓወት ሃበና ኣብ ናብራና ዓወት ሃበና ኣብ ደቅና ዓወት ሃበና ኣብ ጥዕናና ዓወት ሃበና ኣብ እሙረና ምልዋጥ ሃበና ኩሉ ክትገብር ትኽእል ኣምላኽ ኢኻ እሞ ተመስገን ብኢየሱስ ዘላለማዊ ሽም ጎይታ ባርኹም ሰላም ኪኑ ሃሌሉያ